گهوڙي سر ڪيو، مون ڇڏي ڏنومانس لغام. گهوڙو نڪتو ته اتي ڪتا ڀونڪيا، ماڻهو اٿي ويا. ها. جڏهن گيدوڙي ڏي گهوڙي لاڙو ڪيو ۽ مون چيو هاڻ ڪارا هلڻ جو گير هڻ. ها. هاڻ گيدوڙي اڄ توکان ڇڏائي وئي. ها. هيئن کڻي آ ڪنهن وٺي ڦير نمونا قصا جاڳي پيا. وٺ وٺ جاڳي پيا. ها. وٺي گهوڙي کي پيلڪ مون ڏني، ڏاجهري موري تي آيس. ها. مٿان ٽپي وري اچي مون پٽڙي ورتي. ها. هاڻي جهرڪيون چڻ ۾ نه ڪن پيون. اڙي واهه معنيٰ سج اڀري پيو. اڀري پيو. ها. وٺي گهوڙي کان پلڪ رڻي اچي جيمس آباد کان مٿين ڦاٽڪ ۾ آيون. اڇا. هڻي تنهن کان هڻي اڳتي لوسڻ پئي چلي ٺاهي چڙهي پيس منهنجو ڏينهن آهي. ها. سڀ ڪو چوندو ڪو فقير مڱڻهار مڱڻهار آهي. ڪو شاهه پيو وڃي گهوڙي تي. شاهه پيو وڃي گهوڙي تي. ها. هي مون کي سڏ ڏنو. هليو ويس. هي پڃري ۾ بيٺو هو جج سين پٽيالي ايڏي سڏ ڪر. جج هاڻ هي قلم جهلي مون کي ٿو چوي. چي گهڻي سزا ڏيان. مون چيو کلي پيو جيڪا وڻئي سا ڏئي ڇڏ. واهه. جيڪو چور اوهان جو ساٿي اهو لٿين جو سگهو هجي. سگهو. ها. پوء انهي کي کڻندا هئاسين. ها. جي نه ته ٻئي کي نه. ها. ڇوڪر ڪڏهن به منهن نه کنيو. اڇا. يڪي سر ٻڌبو هوس، يڪي سر ويندو هوس. اڇا هاڻي پاڻ ۾ صلاح ڪندا آهيو ته بابا اڄ فلاڻي چوري ڪرڻي آهي ته پوء ۽ ڪيئن نڪرندا هوندا ڇا آهي پوء. ساري پئي هوندي. ها. ونگار. گهه سڀ ونگارون ويون. ڪجهه ونگارون. ها. ڪجهه پنهنجي. ها. ٻڌئي؟ پنهنجي پيٽ جي بک به اجهائڻ لاء. بک ۾ ڪري ڇڏيندا هئاسين. ها. پر شوق گهڻو ٿيندو هو. اڇا. پوء هليو ويو، يڪو وريو ئي ڪونه. ان مان ڪجهه مليو اٺ مان؟ نه. اڇا. جوڻيجا بس ڪيڏي مهل ويندو هوس، خدمت ڪندا ها، خرچي ڏيئي ڇڏيندا ها، ڪپڙا وٺي ڏيندا ها. ها. ٻيو مون کي ڪجهه به ڪونه هو. اها مڙئي اهو اها. ونگار به. اهي ونگار. اڇا. پوء انهي ۾ ڳالهه به ٿوري بيهجي وئي، گهٽي به منهنجا چا ها. ته ڀيڻا ٻڌجان ته فون ته ڪير ڪري. صحيح. ملهون وڙهيس، سيدي مون کي اهڙو ٻوڙيو، ٺڪا ڪرايائين، ها. لوڙهي ڇڏيائين. اڇا. اڇس پر سولو ڪري ويهاريو. ها. مون چيو پوئين نه وڙهون ته چڱو آهي. ها ماڻهو ڪوڙ ڪري. ها. ڍڳو جي چوري سولي، گهوڙي جي سولي. گهوڙي جي چوري بادشاهه. اهو وري ڪيئن؟ اهو اهي جو بس اهي ڀلي سج اڀري وڃي ته پر جو لاگهه وري وسليو ته هل ٻارو چاپان ڦور ۾ پير ڇڏا. ها. ڍڳا ته پوء گهلي گهلي ٻارهين بجي ڇٽن تڏهن وڃي ڪنهن پتاري تي رسن. ها. ۽ ٻار ويٺا هڪڙا ٻالا هجن اهي ڇوڪريون ننڍڙيون انهن کي مون کت بٺا ڏنا. هو ننڍڙيون ڇوڪريون هليون آيون مون هنن کي چيو منهنجو مايون هي هڪڙي ڇوڪري مون کي ڏي آئون اندر وڃان. جڏهن سڄو ڇوڪري ڪڇ ۾ هڻي آئون هليو اندر. ها. منهنجو هن کي ڪير کارائيندو. چي بري آئي. بلي درس کي نو ڦٽڪا 12 مهينا سزا. ڪربلي بنگلاڻي کي ڇهه مهينا سزا نو ڦٽڪا. اڪرم شر کي 12 مهينا سزا اٺ ڦٽڪا. اهي لکجي ويا. ڀلي کي لڳا. ڀلي کي لڳا ڀيڄ پگهار جا نعرا هنيا. اڇا. ڀلا هاڻ پير لڪائڻ جا گر ڪهڙا آهن؟ سولا آهن سائين. ڪيئن؟ ڪچا رستا هوندا ها اڳي. ها. ڍور ڪاهيو ويندا هئاسين چيلهي ۾. ها. چيلهي ۾ ايندا صبح جو بس اچي وئي ته پير چونڊي وئي. ها. جيڪو هاڻ ڏسون ٿا ته جٿي ٻڌڻو آهي اتي به پير ته ظاهر نه ٿئي. پير ظاهر نه ٿئي. ها. جي انهن جي ٻڌڻ واري جاء تي واٽر هوندو هو ڍور واٽر ۾ هڻي لوڙهي اوطاق وٽ ڪڍندا هئاسين بابا هي ڪاهي وڃي ٻڌ. واهه. ڍڳي يا ٻڪري انهن جون به چوريون ڪيون؟ ٻڪرين جا ولر ڪولياسين. ولر؟ هائو. ها. پوء نه کنيا ڊارسن ۾. ها. پوء دوستن چيو هاڻي هڪڙو ڪوهي ڇڏيون ٻيون نه ڊارسن ڪانه ملي. ها. بابا اوهان جي مرضي آئون ته اوهان جي ونگان. اڇا. چار پنج ڪڍون ها. مون چيو چار پنج ڪڍون ها ڪهڙي خواري هئي. ها. جڪو منهنجو واري کي کڻ. هنئين اوچتي گاڏي لهي وئي. ها. مون وڃي وٽي کنئي. ها. اهو ڪبوترن واري. مون ڪير آهين منهنجو ڪبوتر آهي. هل حاضر روپي کي جهپيو ۽ آئون نڪتو هليو ويس گهاڻي واري گهٽي وٽ. اهي اٿئي پيري. اهي اٿئي پيري ۽ اهي اٿئي مڙس ماڻهو. ٿوم کي داغ. ها. هي پيري ٿوم کي داغ. ها. هو هڪ انهي کي منهنجو سلام. اڇا. سائين 12 مهينا ٿي ٽيشن جهلي منهنجو پير رڳو وک ۾ مون به سگريٽ وٺي واريس هن مون کان خبرون ورتيون. مون به سچون ڪيون. مون گهوڙي مون کولي. ها. چي بس هاڻ مون کي تسلي ٿي وئي ته چور مون فلاني جاء جو هو. هاڻ آئون وڃان ٿو ڳوٺ انهي جوء ۾ ٿو چوري ڪري وڃي. اڇا هيء اتي آيو به ان لاء ته اهو پير هيڏانهن جو هو. ها پير هيڏانهن جو. اڇا. پوء هن ٽيشن تي ويٺو آهي. ڪهڙي ٽائيم توهان جي چوريء جو يا. 12. 12. 12. ها. ڏسنداسين سيارو آهي ته هڪ. ها. ٿي وئي ته وڄ ڀڄ. ڀڄ. ۽ گهڻو سياري ۾ ڪندا هيا؟ سياري ۾ به جام ڪندا هيا. ها. سياري ۾ سيء ۾ سڀ ڪو سڪو پيو، بال اولي ۾ ٻڌو پيو. ها. ڪاهيو ويا هليا ويندا هيا. اڇا. پوء ڪوئي ته ڀلوڙ سنگتي اچي ويهي رهندا هئا، ڀنگ ڏي کاء. ها. ڀاڳي جي گهر ۾ گهڙي ٿو. ها. ته هن جو ڪهڙو ڪم آهي ڌڪ هڻي. توکي چوري ئي ڪرڻي آهي نه. ها. ڪري هليو. صحيح. هڪلون ٿي وڃ ڀڳو وڃو. ڀڄي وڃ. هينئر ته بابا ڀاڳيو جاڳي يا نه جاڳي هڻ بندوق. مرون کان پئجي وئي. ها. ڪتي مان هٿ ڪڍيم. ڪتو ۽ ڪتي پاڻ ۾. پاڻ ۾ ملي ويا. پاڻ ۾ وڃي مليا. گهوڙو اتي رهيو. گهوڙو اتي رهيو. اسين هن گهٽي مان ڦري منهنجو ڪوٽ ڀڃيو ڇڏيو گهوڙو ڪاهيو. ها. پوء اسين ڦري گهٽي کان گهوڙو ڪاهيو هلي وياسين. پوء ڪتو ڄاڻي ته ڪتي ڄاڻي. پوء صبح جو هئي هئي ٿي وئي. هئي هئي جو ٿي وئي هلي ته پوء گهوڙو ته اسين کڻي وياسين هليا. اڇا. منهنجو وٺان ٿو سورهين ميل وارو اهو ڪچو رڳو ۽ پوٺو گاڏي مون چيو ويڙهي وٺندي. هاڻ منهنجو اهو ٻني به اها اٿس، محبوب جا گهر به اهي آهن، هاڻ اتي ئي موڻن ۾ لاهه. بس مون موڻو گهڙي گاڏي موڻن ۾ ته لهي نه، اهو رڳو اڏون هيون. اها ته هئي گهوڙي ڪاري جيڪا ائين گڙٻاٽ ڪري لٿي. هي جيڪي هاڻ هي چور پيدا ٿيا آهن، پاڻ نه وڃون نه اچون، تو جهڙيون ڏاڙهيون ههڙيون ڏاڙهيون. انهن وٽ وڃون ڪچهريون ڪريون باقي اهي ڳالهه جبل مٿي ليون اڳڙيون ڳالهيون ويون. حرام جي ته هڏي خراب آهي نه. ها بسم الله جي ته ماني به ڀلي آ. بسم الله جو بصر واري پتي به ڀلي آ. ها توبه تائب ٿي وياسين ايمان سان. الله کان هاڻ ڊڄجي. ها غلطين جي معافي وٺجي. ته مولا معافي ڏي مديني وارو مير ڪري. سائين مون کي گهوڙو ڇوڙڻو هو نائين ڪوٽ مان. دوستلي موهاني ورل بگلاڻي اڃا حياتي اٿئي دوستلي گذاري ويو. هي ويا اتي زور لاتئون پر گهوڙو هنن کان نه ڇٽو. اڇا اهي به نالي وارا چور. نالي وارا چور. قدرتي آئون دوستلي مون کي گهرايو آئون وڃي لڳس. فتح خان چانڊيو نائين ڪوٽ وارو. اهو به هن وٽ اهو به چور پٽ. وڃي لڳاسين. منهنجو ڪهڙو ڪم. چي نه نه هل. وياسين اتي مڙهي تي اسين ويٺا هئاسين. نهاريو. چي دوستلي سڄي ڄمار ٿي وئي. مون هڪڙو ڪم چيو پوليسن کان به ڇڏايان. پوء به اوهان کان هي گهوڙو نٿو ڇٽي. چي اڄ ڇٽي ويو. اڇا. دوستن ڳالهايو. اڇا تنهنجي لاء ها مئي. ها. ها. ته مون کي پڇيائين مون کي ڪير آهين؟ منهنجو ڀرڳڙي آهيان سليمان منهنجو نالو آهي. مير جان گهوڙو ڇٽل ٻڌندين يا سر زمين تي ٻڌل ٻڌندين. واهه. ڇڏان جئين پڪ. ها. هاڻي چي پوء گاڏي اوهان کي شام جو موڪليان. اسين وڃي دوستي وٽ ويٺاسين. گاڏي موڪليائين. گاڏي تي چڙهي ويٺاسين. اتي دلواڻي مري ويو ويچارو، لونگ نالو هوس. وري انهي جي اوطاق تي پڳاسين. لونگ کي چيائين هاڻ هل. لونگ چڙهيو. هاڻ گاڏي ڊٻ هئي. صوفي کان پٿي. هاڻ ته ٻنيون ٿي ويون. ڊٻ هئي گاڏي اتي رهي. مون چيو ٻه ماڻهو هن گاڏي واري وٽ ڀيجو متان هڪڙون ٿين ڀڄي وڃي. اسين هاڻ ڏسون ٿا هن ڪوٽ. ٻه ڄڻا. ٽي. ٽي ڄڻا. هڪلي ويس ڪوٽ تي بگيون سوڙون ڳوڍيون پيون. بگيون. بگيون اکيون بلف ڀريا پئي نه. ها. مون ڪوٽ تي ڌڪو ڏنو منهنجو جو هي اٿي رڳو هيئن ڪيائين. ته وياسين. ته پوء ختم. ها. وري آئون ڪوٽ تان لهي آيس. وري ڦري اهڙو وڻ هو ڪوٽ تي بيٺل. اتان مون اچي ڪوٽ کي آ ڪيو. ها. ڏگر هن کي ڏيندو هيس گيٽ ٺهي ويو. اڇا ڪوٽ ٽوڙي. ها ٽوڙي. اڇا. رنپيس. ها. رنپا هي گاڏي جو ڪمان هوندو هو. پوء هيترو ٺهرائيندا اهو ڪڇ مان هوندو هو ڪسوٽ. اهو معنيٰ ور ۾ لڳو. اڇا. نانگ ڦڙو هوندو هو رڳو هٿ رکي تري جو زور ڏي سڀ چاپڙ باهه. واهه. پوء اسان اتي ڪوٽ ڀڳو. مون چيو آئون ٻيڙي ته پيان آئون ئي گهوڙي جو گهوڙو. ها. ته هي ويا مال سڄو اٿي ويو. اڙي. هي وري آيا مون وٽ. مون چيو گهوڙو ڪونه کڻندو. مون ٻيڙي ڇڏي آئون پاسو ڏنم. سڌو وڃي مينهن واري گاهه وٽ هٿ وڌم. هٿ وجهي مال کي ٿٿاري سڌو آيس گهوڙي تي. اڇا. گهوڙي کي لغام ڏنم، لغار آهوري تي پيل هو. لغام ڏنو اٿم ۽ پڇاڙي اها ڪڍي اٿم. اڳياري ڳلکوڙ ۾ رسو اهو ڪڍيو اٿم. آجو ڪري لغام ڏئي اهو رسو منهنجي هٿ ۾ ڪائي هڪڙي مون کان وئي هلي جو منهنجون اکيون ٻڌيون ئي ڪونه گهوڙي جون. اڇا. ڳوٺ تي آيو گهوڙو چيو هتان آئون ان گهٽيء مان ويندس ئي ڪونه. ويندس ئي ڪونه. گهوڙي ڇڪايو پوئتي همراهن چيو هٿ ڪڍ ڳالهه بيهي پئي. مون چيو نه گهوڙي جي کسي نه ڪريو. مون چيو رڳو پنج منٽ جهليو. ڪوٽو ڪل لڳل هو در کي وڏو در هو ڪاٺ جو. مون رڳو ڪل ڪڍيو. ڪل ڪڍيو ڪوٽ کلي ويو. مون چيو هاڻ اوهين نڪري هلو آئون چڙهانس ٿو ڀٽاري تي. آئون چڙهي پيس. اهو پونڊري هئي نه ڳوٺ جي وچان. گهوڙو ٻاهر گاهه کائيندو هو گيدوڙي هيٺ. گهوڙي سر ڪيو، مون ڇڏي ڏنومانس لغام. گهوڙو نڪتو ته اتي ڪتا ڀونڪيا، ماڻهو اٿي ويا. جڏهن گيدوڙي ڏي گهوڙي لاڙو ڪيو ۽ مون چيو هاڻ ڪارا هلڻ جو گير هڻ. هاڻ گيدوڙي اڄ توکان ڇڏائي وئي. هيئن کڻي آ ڪنهن وٺي ڦير نمونا قصا وٺ وٺ جاڳي پيا. جيپ تي پهتس. مون چيو وچان آئون سونهون آهيان ڪونه. چيائين لونگ دلواڻي توسان گڏ ٿو ويهي. مون چيو ويهي. لونگ ويٺو پڇا. مون کي چيائين هاڻ ڪٿي توکي ڇڏيان؟ مون چيو ڏاجهري کان هي جمڙائو ٿو وڃي نه ميرپور وارو. مون چيو انهي جمڙائو جي پوڇڙي تي اتان هلي سڌ ڪر. هن کنيو. اتي جا مان لٿو هن مون کي چيو صبح جو هي ماڻهو سگها آهن مون کي ٻڌائي ڇڏيندا. هاڻ گهوڙو ڄاڻ تون ڄاڻ تنهنجي مرضي. ٺيڪ. مون چيو ٺهيو. وٺي گهوڙي کي پيلڪ مون ڏني، ڏاجهري موري تي آيس. مٿان ٽپي وري اچي مون پٽڙي ورتي. هاڻي جهرڪيون چڻ ۾ نه ڪن پيون. اڙي واهه معنيٰ سج اڀري پيو. اڀري پيو. گهوڙو هڪڙي نوحاني گهوڙي وهنجاري پئي چيائين گها ڀائو خبرون ڏي. مون چيو پگهر جي خبر ڪونه اٿئي خبرون ڪهڙيون ٿو مون کان پڇين. وٺي گهوڙي کان پيلڪ ڏني اچي جيمس آباد کان مٿين ڦاٽڪ ۾ آيم. هڻي تنهن کان هڻي اڳتي لوسڻ پئي چلي ٺاهي چڙهي پيس منهنجو ڏينهن آهي. سڀ ڪو چوندو ڪو فقير مڱڻهار مڱڻهار آهي. ڪو شاهه پيو وڃي گهوڙي تي. شاهه پيو وڃي گهوڙي تي. کڻي مون کڻي وٽ اچي ٻڌو. منهنجو هي گهوڙو اٿئي ضد جو ڇٽل آهي ڏجان نه. پوء گهوڙو هن وٽ ٻڌي ويس واراڙا ٻيا هي وڏو وڏو واراڙو ٿيو. پير هن کان وڃائجي ويو. اڙي بس. پير وڃائجي ويو هليو ته واراڙو. گهوڙو ويو. گهوڙو ويو. مون کي چيائين مسٽر اوطاق آهي يا ڪورٽ آ؟ مون چيو آهي ڪورٽ سڳوري. چي تون ته وڏو دهشتگرد آهين. مون چيو تون ٿو چوين يا ڪورٽ سڳوري ٿي چوي ته دهشتگرد آهين. مون کي پنهنجو پهرين گلو ڏس گنجي پيل هئي. مون چيو هي گنجي پيل آهي ٻيو گلي ۾ ڪجهه ڪونهي. چي تنهنجو گلو کليل آ. مون چيو گلي تي ڪاوڙ اچي وئي اٿئي ۽ ڀاڳيي تي تنهنجي ڪاوڙ ڪانهي، آفيسر تنهنجي تي ايڇ ايڇ او تي ڪاوڙ ڪونهي، جي ٻين ڪيسن مان ڇٽي ويو آهيان تون مون کي ويٺو لوڙائين. تنهنجي مون چيو ڪورٽ ئي مون کي منظور ناهي، ناهي تنهنجو فيصلو منظور. آئون واپس جيمس آباد جيل ۾ مون کي رکي ڇڏيو. ويٺو هجان جيل ۾، خط لکي ٺڪا شيشن کي ڪرائي. منهنجو سائين مهرباني ڪريو هي جج جيڪو آهي سو اميرن سان خاص ڦٽل آهي. مليل ڦٽل ها ڦٽل ۽ ڪورٽ تي اچي ئي ڪونه ٿو ڪراچي وڃي ويو رهي ويچارا ٿري فور قيدي ٿي ويا ۽ ٻيو ڪاوڙون ڪري ڪيس جو ڪو فيصلو ڪونه ٿو ڪري مهرباني ڪري شيشن جج کي چئي منهنجو ڪيس ٽرانسفر ڪري ڀلي هيٺين ڪورٽ ۾ اماڻ تو ڏي اماڻ هن لکيو هن ڏي خط شيشن جو ڪير کولي. شيشن کي وڃي پٽيالي ۾ هن پڙهي جج کي دٻيو ته هي ڪيس ٽرانسفر ڪرايو معنيٰ ڇو ڪجي رڙيون ٿو ڪري تون هي ڪورٽ ٺاهيو ويٺو آهين ۽ چڱن جي اوطاق ٺاهيو ويٺو آهين. ٺهيو هاڻ انڪاري به ٿي وئي سڀ ڳالهيون. اٺ ست ڏينهن مون کي ڇڏيائين. هاڻ منهنجي تاريخ ڪونهي مون کي گهرائي ورتائين. ڦوٽو جمعدار هجي ويچارو وير. هن کي چيائين تون نڪر ٻاهر. نڪتس ٻاهر. مون کي چيائين هتي ويهه. آئون ويٺس. هي ويٺو مون سان گڏ ڪرسي تي آ جوابدار. ها. مون کي تون ڪري ڪئين ڇا؟ ها. مون چيو ڇو پيو آهيان، زندگي ڪوڙا ڪيس جيلن ۾ پيو آهيان. ها. ڪوڙن ڪيسن ۾ ٺوڪيو ڇڏين، پوء پيو ڊوڙان نه ڪو ڌڻي نه ڪو ٿم سائين. ٻيو وري تو بٽڻ تي ڪاوڙ ڪري وڌي، پوء برابر منهنجو ڪيس تون ٽرانسفر ڪري ڇڏ. ٻي ڳالهه اها ته هي قرآن تو ڇا جي لاء رکيو آهي؟ ها. چي هي جيڪو ايندو هن تي هٿ رکندو وضو ڪري، انهي تي آئون هن کي ڇڏي ڏيندس. مون چيو اهڙا ته ڪئين ايندا. ها. هي ههڙي شيء کي هو ته چوندا ته اسان تي جنت ڇٽي، پوء ڀلي مري وڃن لوڙي نه. ها. هٿ لائجن. هو ته بلڪل لائيندئي. ها. هي منهنجو ڪوٽ سڳوري آ جج صاحب، هن کي تون مسيت ۾ ڇڏ جيڪو پڙهي. ٻڌئي؟ ها. ٿوري دير ٿي ته هن پٽيالي کي چيو ته قرآن شريف ڇڏي آ مسيت ۾. اڇا. ابا هو قرآن شريف پٽيالو کڻي ويو هليو. چي سگريٽ ڪهڙا ٿو پي؟ مون چيو يار ريڊ اينڊ وائيٽ سان پيا پيو هاڻ ٺهون پيا. ها. مون کي چي پاڪيٽ ابا هن کي ريڊ اينڊ وائيٽ جو هڪڙو ڏنڊو آڻي ڏي ۽ ڦاري ماچيس سمجهي آڻي ڏي. ها. هاڻ مون کي رشوت وڌئي پيٽ ۾. ها. مون هاڻ ڪيس هلا منهنجي بدنامي آ. مون چيو مون کي چيائين عيد تنهنجي ٻاهر ڪجان ٽنهي ڪيسن ۾ ڇڏيندوسين. اڇا. تون ڪريڪ ڀاڪي ٿي ويو آهين. ها. مون چيو هاڻ وزن رکانس. مون چيو اڄ ڏس پاڻ ٻئي ڀاء ٿيا ويٺا آهيون تون جج آئون جوابدار. ها. پر جي مون کي گهنڊ وجهي ڪورٽ تي سزا ڏين ها ته جيسين منهنجي سزا نه پوري ٿئي ها جيسين تنهنجي اول اولاد کي جهوليون پايو پيو پٽان ها. ها. ٻڌئي؟ ها. تو هي جج انصاف ڪونه ڪيائين مون کي ٽيپ ڏئي. جي کلندي مون کي ٽيپ ڏئي ڇڏين ها ته آئون کلندو هليو وڃان تنهنجي اولاد کي يا توکي ڪونه پٽان. پٽان. تي کلي پيو. چي جڪي سزا توکي ڏيان ها ته پوء جيسين سزا پوري نه ٿيندي منهنجو آئون گوڏا ٻڌي ويهي رهان ها. جيل ۾ منهنجو قرآن شريف پيا لوڏيان ها تنهنجي اول اولاد کي پيو پٽيان ها. چي هاڻ ڪيس جي صحيح ڏي آئون هلايان ٿو توکي ڇڏ. ٺيڪ آ. صحيح مون ڏني نڪتس ٻاهر هليو ويس جيل ۾. تاريخ اچي وئي. دلاور بنگلاڻي پائي. مون هاڻ ته گلا بند ڪر، منهنجو گردان تي ته جهيڙو ٿيو آهي بنگلاڻي. ها. گلو منهنجو بند ڪونه ٿيندو، مون کي جي جج سزا ڏيندئي. ها. تو ٺاهه ڪيو آهي. منهنجو جي بنگلاڻي سزا ٿو ڏي ته تاريخ ۾ ڳالهائيندس. اها آهي تنهنجا سلو ڀرڳڙي هتي جج سان مقابلو ڪئي اندر ڊوڙائيندي ٻيو مون ڏانهن آهي ڪونه. هي مون کي سڏ ٿيو. هليو ويس. هي پڃري ۾ بيٺو هو جج سين پٽيالي کي جي سڏ ڪر. جج هاڻ هي قلم جهلي مون کي ٿو چوي جي گهڻي سزا ڏيان. مون چيو کلي پيو جيڪا وڻئي سا ڏئي ڇڏ. واهه. چي تون ٻاهر هلي ويهه. آئون ٻاهر ويٺس ٻه ٽي منٽ. دلار مون کي چئي ٺوڪئي پيو ٻيڻ تي. ها. مون چيو ڀلي ٺوڪي. هم. تون ئي هتي آهين آئون به هتي آهيان. ٿوري دير جي سڏ ٿي. ويس اندر. مون کي چئي ٽنهي ڪيسن ۾ بابا توکي ڪورٽ انصاف ڪريو ڇڏي ٿي. بري ٿي ڪري. بري. واهه. مون چيو واهه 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 واهه. مون چيو ڪورٽ خدا ڪندو شيشن جج ٿيندي. ٻڌئي. هن کي دعا ڪيم. ها. مون چيو مون وٽ ڀاڙو ڪونه اٿئي. ها. چئي ڀاڙو تو ڏي اماڻيان ٿو ڪوچ ۾. مون چيو ٻي نه پوليس ٻڌي مون کي. اڙي. پوء هن 500 ڏنا هن پٽيالي کي چيائين هن کي کڻي وڃي ويهار ڪوچ ۾. آئون چڙهيو ڪوچ ۾ هن 500 خرچي ملي وڌم کيسي ۾ هليو ويس. ڀلا هاڻ ٻڌايو ته جيڪي اوهان ساٿي هوندا هيا پاڻ ۾ اهي هوٽل تي ويهندا هوندا ۽ صلاح ڪندا هوندا ته ڪيئن صلاح ڪندا پهريان هوٽل چوريء تي جي؟ ڏسندا هئاسين هي لٺين جو سگهو آ. ها. انهي کي کڻندا هئاسين. جيڪو چور اوهان جو ساٿي اهو لٺين جو سگهو هجي. سگهو. ها. پوء انهي کي کڻندا هئاسين. ها. جي نه ته ٻئي کي نه. ها. ڇوڪر ڪڏهن به منهن نه کنيو. اڇا. يڪي سر ٻڌبو هوس، يڪي سر ويندو هوس. اڇا هاڻي پاڻ ۾ صلاح ڪندا آهيو ته بابا اڄ فلاڻي چوري ڪرڻي آهي ته پوء ۽ ڪيئن نڪرندا هوندا ۽ ڇا آهي پوء. ساري پئي هوندي. ها. ونگار. گهه سڀ ونگارون ويون. ڪجهه ونگارون. ها. ڪجهه پنهنجي. ها. ٻڌئي؟ پنهنجي پيٽ جي بک به اجهائڻ بک لاء. ۾ بچ ڪري ڇڏيندا هئاسين. ها. پر شوق گهڻو ٿيندو هو. اڇا. آء منڍي ٺاهوڪي آئي ابا ڪاهي وڃ. اڇا. حاجي جمال الدين نوحڙي ها. عمر ڪوٽ منجهه ٿو هائو. رهي. انهي کي ڍڳا ملن ئي نه. ڀڄي ڀڄي ٿڪي پيو. اڇا. پيو حضور بيگ شھر کاڻ آيا علي محمد مري ڦڙتائي سڏا پيو. ها. آئون اتي ويٺو. هي اچي ويا مون وٽ. ها. ڀاڪر وجهي مليس. مون کي ڳولي ڳولي توکي ته ٿڪي پيو هٿ ئي نٿو اچي. ها. ته هي ڪو ڪن کائيندو بند ڪرينس. ها. پوء وي ڍڳا ملن ئي نٿا ڍڳن جي پويان آهن منهنجو بيٺا آهن. ها. منهنجو بيٺا آهن. ڀونگ گهڻو منهنجو ٽڪو به نه. حاجي جمال الدين آيو آ. سڀني جو يار آ. ڏاڍا منهنجا. اڄ حاجي جمال الدين ڀوسڪي جو پٽڪو ٻڌيو اٿئي، گاڏين ۾ چڙهيو اٿئي. ها. پر ماڻهو جٿي وڃندو آهي ته پنهنجي ڳالهه ڪندو آهي. واهه حاجي جمال. واهه واهه. اسين آياسين اتي لوڙهي تي نظر پئجي ڪير پٽيندو. چارو مون ورتو. چارو وٺي ڀت هيتري هيتري آئون ٽپي اندر ويس مون سڀني کي ڪڙا ڏنا. اڇا اندر گهرن ۾ ستا آهن تو ٻاهران ڪڙا ڏنا. ٻاهران ڪڙا ڏنا منهنجو ڍڳا ڪڍڻا آهن نه. ها. هاڻ مون ڇا ڪيو جو لوڙهي جي جيڪا پاڙ هئي نه اوسي تي رڳو مايون ڍڳ اڇلينديون هيون نه. اڪري ٿي وئي. ها مٿي دڙي تي بيهي ويس. ها. همراهن کي منهنجو خبر مڙئي گهر جو مڙس ماڻهو ٿيو. ها. آئون هي مانجهلي جي ڇڙ کڻي ٿو وٺان. ها. پوء اها ڇڙ کڻي ان ڀاڻ جي ڍڳ ڪامون هئي اڳتي ڪئي. ها. رسو گاڏي ۾ ٻڌل هو. اهو ٻڌي هن منجهان وٺي جو هن کي اڇليو. سگها مڙسان وٺي اڇليو ته اهو ڍنگ منهنجو. گهٽ ٿي ويو. گهٽ ٿي ويو. ها. مٿان مون ڇا ڪيو جو اتي هڪڙو بوهه جو وڏو هي ڪونه ٿيندو آهي جنهن ۾ وجهندا آهن. ٻورو. ٻورو اهو پيو. انهي کي ريڙهي انهي مٿي رکيم. لتاڙي منهنجو هاڻ کول ڍڳا. ڍڳا کولي مون رسا اڇليا ها هينج ڌاٻ ڏنائون ته انهي بوهه سڌا وڃي هن ڪپ نڪتا. آئون به هليو ويس. منهنجو جسو پنجابي کي منهنجو ڍڳا ڇڪ ورهاڙا وڏا ٿيندا. صبح جو منهنجو اليڪشن لڳي پئي آ. صبح جو هئي هئي ٿي ويو ووٽن جا ٽيم. اڌ ورهاڙو ورهاڙن جي پويان. ڳالهه بيهي وئي. ڳالهه بيهي وئي. به اٺ کلايو. مري ويو. اٺ کلايو. هائو، ٻيلي منجهان. اهو وري ڪيئن؟ اهو چيو ته هي مون کي تنگ ٿا ڪري، اٺ هڻي وڃ. آئون سانگهڙ جو ڪنڊاڻي وٺي آيس. منهنجو ڪنڊاڻي گڏ اٺ مان آئون ڄاڻان ڪونه. ها. ڪنڊاڻي کي وٺي آيس، سج لٿي کان اڳي ٻيلي منجهان اٺ اسين ٻڌي وياسين. ها. اٺ گهر ۾ ٻڌل هيو يا ائين نه ائين ڦرندو پيو هو ٻيلي ۾. اهو ٻيلو پاڻ وارو. کوڙيارو. کوڙيارو. ها. پوء جڏهن اٺ ٻڌوسين ته چيو ته منهنجو ڏس بار ٻار هجئي ته منهنجو جوڻيجا پوء واپس ڪريون. چي اڪو وڃي هليو. اڙي واهه. پوء بس ڪنڊاڻي کي مون چيو هاڻ هالا جهلينس. اڇا. پوء يڪو ويو ڪونه وريو. گڏ هون. ها پوء اسين يڪو چڙهيا هليا ويا. يڪا چڙهيا هليا وياسين. آئون وڃي لٿس منڍ جمڙائو. اهو ڏينهن ٿي ويو هتي يا؟ ڏينهن ٿي ويو. ها. ٻيو اٺ کي مون ڀري وڄايو رڳو ڪٿي ٽپال ڪٿي ڊڪ. ها. ٻڌئي؟ ها. هل ڀلا سج ٿو نه اڀاري. پير صاحب پاڳاري واري بنگلي کان اهي جيڪي مري ويٺا آهن. ها. اتي ڪٿ ڪيم سڌو گهنڊڻ شاخ تي. ها. پوء يا سڃي هي فقير جي کوهي ٻيا هيٺ ڀرڳڙي ويٺا ها. ها. وڃي منڍ جمڙا تي. ها. اتي وڃي مون لالي بروهي وٽ اٺ ٻڌو. اڇا. پوء هليو ويو يڪو وريو ئي ڪونه. ان مان ڪجهه مليو اٺ مان؟ نه. اڇا. جوڻيجا بس ڪيڏي مهل ويندو هوس، خدمت ڪندا ها، خرچي ڏيئي ڇڏيندا ها، ڪپڙا وٺي ڏيندا ها. ها. ٻيو مون کي ڪجهه به ڪونه هو. اها مڙئي اهو اها. ونگار به. اهي ونگار. اڇا. پوء انهي ۾ ڳالهه به ٿوري بيهجي وئي، گهٽي به منهنجا چا ها. ته ڀيڻا ٻڌجان ته فون ته ڪير ڪري. صحيح. ٿي ڦرت نه ٿي وڃان. ها. پوء اهو پاسو جنهن مهل تپايون اچي وري ميرپور ۾ لڳس. ها. ملهون پان وڙهيس. اڇا. هينئر صلاح آهي. هي ڏسين ٿو ٻانهن منهنجي. هي. ها. هڏي هي ڏس نڪتل آهي. اها ڀڳل آهي. ڀڳل آهي نه؟ ها. ملهه لڳا پيا تڏهن ملهه ائين ڪونه پويان سندرو ڪونه ڇڪيندا. ها. اڳيان سندرو ڇڪيندا. ها. سمي جون به منهنجون ملهون ڏٺل هيون. ها. جمال حاجي جمعدار سائين جمال الدين سائين انهن جون به ملهون منهنجون ڏٺل هيون. وارا کڻندو بگٽي جون به ملهون منهنجون ڏٺل هيون. ٻلهڻ لا ٻيا خيرو ابڙو او خيرو منگ اهو اهو بوزدار محڪم دين بوزدار جو ڀاء منٺار آ ڄڻ مڪڙو هڻندو منٺار اهو بوزدار علي دوست وارا اهي ملهون وڙهيس سيدي مون کي اهڙو ٻوڙيو ٺڪا ڪرايائين. ها. لوڙهي ڇڏيائين. اڇا. اڇس پر سولو ڪري ويهاريو. ها. مون چيو پوئين نه وڙهون ته چڱو آهي. ها ماڻهو ڪوڙ ڪري. ها. ٿوري دير کان پوء مون ڏٺو ته ميلو سڄو ڦريو پئي. ها. شيدي معنيٰ ماري. اڇا معنيٰ هيئن هيئن گهمي پيو. گهمي پيو. منهنجي ڌڪ اهڙو مون کي شيدي ڏنو. ٿي پوئين. ها. مون وڙهيس. مون چيو ساهه ڪونهيس پر وڙهان سو. وڙهي ۽ هٿ وجهي هي پوئتي ڇٽا ٿياسين. وٺي سيڌي کڻي ڪري، سيڌي به ڀيچس ڪو سگهو هجي، ٺڪا ڪرائي هي پاسراٽي منهنجي هلي اچي وئي. اڙي مڙس ها ها. ساهه نه ماپي. ها. مون ڏٺو بلد ڇڏ. ها. اس بابي تي ئي اها مل اتي ڇڏيئي. اها اتي ئي ڇڏي. هينئر صلاح ڪريو پيا وڙهن. ها. ڪريو پيو آهي ته پچائي ڀاڙو ڏئي چئو لوڊ وارو پيو چوي. هن ڀلا هن هن تر ۾ ڪهڙي اهڙي ڪا ڏکي اڃا ٻي چوري. هن ۾ جام ڪيون. ها. ڍڳا کولياسين. ها. گهوڙا کولياسين. ڀلا ڍڳو جي چوري سولي، گهوڙي جي سولي. گهوڙي جي چوري بادشاهه. اهو وري ڪيئن؟ اهو اهي جو بس اهي ڀلي سج اڀري وڃي ته پر جو لاگهه وري وسليو ته هل ٻارو چاپان ڦور ۾ پير ڇڏا. ها. ڍڳا ته پوء گهلي گهلي ٻارهين بجي ڇٽن تڏهن وڃي ڪنهن پٿاري تي رسن. ها. ٻڌئي سائين. ها. ڍڳا پوء لاچار جي ڪري پوء کوليندا هئاسين ڪي ڀل جهٽ پوء هڻندا هئاسين. ها. ڀلا ڪٿي دوکو مليو؟ ڪنهن سان؟ سنگت ۾. سنگت ۾ مون کي دوکو ڪنهن به ڪونه ڏنو. اڇا. آئون اهڙو ماڻهو ئي ڪونه هوس. اڙي واهه. اڇو اجرو هوندو هوس. ها. ابا هي چار پئسا مليا آهن. ها. پوء جي ڇڏين ته ٺيڪ آئون وڃي هيڏانهن بل ڀريان جي نٿو ڇڏين ته وري ٻي چوري. ڀلا ڪو ڀاڙيو ٿيو سنگت ۾؟ يوسف ٿيو. يوسف؟ پنجابي. پوء ڍڳا اسان کولياسين وڃي. ها. ڍڳا ته کولي قابو ٿي ويا. هاڻ پوليس يوسف جي پويان منهنجي پويان. اڇا. تو اسين ٽپي وياسين اتي مقام ۾ پوء پوليسون ورهڙا. پوء مون چيو هي مقام آهي پاڻ بچون. ها. مون چيو پر اوڍي سمهي رهون ۽ پوليس جي ڄارون ٻوڏي هلي ويندي. ها. پنجابي يوسف ٿو چئي پاڻ ڍوري ڏي ٽپي هلنداسين. ها. مون چيو نٿو سمهي ٺاهيو چڙ پٽي ٿئي. بس ڍوري ۾ گهڙياسين هن پاسي غفور جماندار هو ڀينچو جيڪو پچاري پيسي پگهار جا مريض ماري. ها. اهو هن پاسي وارهاڙو اسان جي پاسي ڏيهه جي ڍوري منجهه. ها. آئون ترس ترس کانچ وڏي. مون چيو بابا ٻڏنداسين. رڙهي هن پاسي ٿياسين امام بيگ جماندار جنهن جو پٽ ڌاڙيل ٿيو هو. ها. انهي مون کي سڏ ڪيو. مون کي راهه ڪونه ٻڏي ويندؤ. اسين فرش جي موري تائين به گڏيا هلنداسين. مون چيو ٻڏي وينداسين هاڻ نڪرون ٻاهر ٻيو. پوء اسين ٻئي يوسف اسين ٻاهر نڪتاسين اسان جون ٻانهون کڻي ٻڌئون. کڻي آيا اچي هتي لٺيون هنيو. يوسف ڦاٿي ويو. اڇا. پوء ڍڳا ڪيڏانهن ڪيا؟ چي سلو ڀرڳڙي الائي ڪٿي سر وڃائي ڇڏيو. ها. وري مون تي بيهي ويو هو. ها. ڌيرڻ ٻوڙو مئي ڏنگ جي پتڙ وارو ٻيڙي ٻڌل هجي ڪانڊيرو ملاح ٻڌل. انهي ڪيس ۾؟ نه هو پنهنجن ڪيسن ۾ آهي. ها. پوء مون تي به وڄ وڄ ٿي وئي. ها. اسين ٻئي چالان ٿياسين 110 ۾. ٽڪا ڪونه مليا. يوسف جو ضامن ٿيو، ڪاٺ پي وڍيائين وري چوري ڇڏي. پهرين مار ۾. پهرين مار. ها. پوء مري به ويو هچارو. ها. پوء چوري. چوريء تان هٿ کڻي. هٿ کڻي. ڀليو. ڀليو درس. هتي ڦٽڪا اهڙا آهن، جوانن ڪونه کنيا، ڀلي درس کنيا. اڇا هن هن گام گامي ۾. پاڳر ۾. گامي اسٽيڊيم ۾ نه؟ نه ها هتي ميرپورخاص ۾. ها تو هو توکي به لڳا يا؟ نه مون کي ڪونه لڳا. تون ڏسڻ ويو. هي مون تي کليا پيا، آئون به جيل ۾ هوس. ها. ڪن مڇون ڪڍيون. ها. ڪن ڪي ڪيون. ڀليو هو منهنجي باريگاهه هيئن. ها. مون چيو سانگهڙ ضلعي جو آهين، اڄ رسون پيا فوج ۾. ها. پوء هاڻي فيصلو ٿيندو. ها. ته آء آئون پٽڪا ٻڌي آء ڏنڊا ٻيڙي مون کي لڳل هئي. وياسين وڃي ويٺاسين. پهرين مون کي سڏ ڪيو. ها. مون تکو سرمو گاڏين ۾ ڪونه ملندو آ. ها ها. اهو مون سان هميشه گڏ ئي گڏ هو. اهو مون سرمو کڻي اک ۾ وڌو، هن پاسي وڌم جيسين اندر پهتس. پاڻي زارو زار اڳي اکين مان آيو. ها. جج مون کان پڇيو، روئين پيو؟ ها. مون روئان پيو، سنهڙا ٻچا مان گذاري ويئي، هنن کي بيگناهه ٻڌو پيو آهيان، تڏهن پيو روئان. پاڻي هلي ويو نه سرمي ڪڍي ڇڏيو اکين مان. جي چيو ٻاهر ويهه. ها. آئون ٻاهر ويٺس هڪڙا ٻالا هجن اهي ڇوڪريون ننڍڙيون انهن کي مون کٽ مٺا ڏنا. هو ننڍڙيون ڇوڪريون هليون آيون مون هنن کي چيو منهنجو مايون هي هڪڙي ڇوڪري مون کي ڏي آئون اندر وڃان. جي سڄو ڇوڪري ڪڇ ۾ هڻي آئون هليس اندر. ها. منهنجو هن کي ڪير کارائيندو؟ چي بري آئي. بلي درس کي نو ڦٽڪا 12 مهينا سزا. ڪربلي بنگلاڻي کي ڇهه مهينا سزا نو ڦٽڪا. اڪرم شر کي 12 مهينا سزا اٺ ڦٽڪا. اهي لکجي ويا. ڀلي کي لڳا. ڀلي کي لڳا ڀيڄ پگهار جا نعرا هنيا. ٻيا لٿا پئي ته منجهي منجهي لٿا. سلام ڪيو. ڦٽڪا لڳندا ميڊيڪل به بيهي ٿو سپري نمبر. بيهوش ٿي ويندو نه چوندا آهن ڦٽڪي هڪ ٻن کان پوء. هيش ڪونه ٿو ٿئي. اڇا. دل لاء هيس ڪونه ٿو ٿئي. اڇا اڇا. چڪ چڪي آهي هي سڀاڻي ڦر ڪپڙو رکن ٿا ڳوئي تي. ها. پوء وڄائن ٿا. ها. پوء مڙس ته مڙن ئي ڪونه ٿا پوء ڀلي اتي نعرا هيا ڀيڄ پگهار جا. ها. مونٽن ۾ چڙهي ويو. اڇا. پوء آئون پهتس. ها. منهنجي ڀليا ڀڙيل سان گهر کي ملهائي ڇڏيائين. واه واه. ڀلا ٻيو ڪو اهڙو ڏاڍو چور هجي جيڪو مار جو ڏاڍو هجي تنهنجو يار. جام. ها. جام ڏاڍا بندن ۾ به مون سهڙا هئا. اڇا. جو پير ڀڄي ويا مون سمجهيو اڃا ڪونه. هاڻ ڏسو مراد علي جت. ها. گيٽ کلندو هو. جت کي رڳو جهاز رڳو ٿورو لٽڪائي. ها. پاس ٿي ويو انهي ۾. اڇا جهاز ڪيئن؟ جهاز جت جڏهن ٻڌو هو نه مراد علي. ها. ته انگريز ته توکي خبر آهي. پوء هن کي جنهن مهل جهاز ۾ اهو رسو وجهي ۽ جهاز کي اڏاريو ته جهاز هيترو پنڌ ويو ته هيٺ ئي لڙڪي ويو. وري جهاز وڃي لٿو. پوء هن کي لکي ڇڏيو ته هي. پاس آهي. پاس آهي. اڇا. پوء جڏهن هي چالان ٿي ڌاڙيلن جي چڪر ۾ هي آيو، گڏهه گاڏو اندر مٽي پيو ويو. جت گهه ڪري بيهي رهيو. چي گڏهه جي لاء گيٽ کلي پيو. جت جي لاء گوٽ ئي ڪونه ٿو کلي، آئون نه هلندس اندر. اڙي واهه. پوء گيٽ کليو. معنيٰ جيل جو پهريون دفعو انهي جت لاء. انهي جت. ٻاهر جو جت هو ئي ڪونه. جيل جو جت هو. ياسين سڳوري پڙهندو هو. ۽ سگها مڙس ٻيا ها جت کان. ياسين سڳوري پر هبڙي جو انگريز ۽ انهن نالي چڙهي ويو. انهن نالي چڙهي ويو. ها. جت جي ٻيڙي ٻيو ڪنهن جي هڻندو ئي ڪونه هو. اڇا. جت مال ئي هوندو هو چرس جو. سلفي دکائي وڃي پنچ اچي ويهي رهن اتي ڪونه چوندا اچي ٿي ماڻهو اٿاري وڃي ڪم ڪرائي. اڇا. ايڏو جٿو نالي وارو. پر پڇاڙي سراپور ڏسي ويٺو رهيو هتي ويچارو مري ويو. ڀلا هاڻ پير لڪائڻ جا گر ڪهڙا آهن؟ سولا آهن سائين. ڪيئن؟ ڪچا رستا هوندا ها اڳي. ها. ڍور ڪاهيو ويندا هئاسين چيلهي ۾. ها. چيلهي ۾ ايندا صبح جو بس اچي وئي ته پير چونڊي وڃ. ها. جيڪو هاڻ ڏسون ٿا ته جتي ٻڌڻو آهي اتي به پير ته ظاهر نه ٿئي. پير ظاهر نه ٿئي. ها. جي انهن جي ٻڌڻ واري جاء تي واٽر هوندو هو، ڍور واٽر ۾ هڻي لوڙهي اوطاق وٽ ڪڍندا هئاسين، بابا هي ڪاهي وڃي ٻڌ. واهه. ٻڌئي؟ هائو. پڪو پير جيڪو ائين ڪندا هئاسين. ها. صبح جو هاڻي ٻڌون وڃي صبح جو ورهن جا درج ٿي ويهن ته ٻڌڻ وارو به خراب آهي. ائين ڪونه ڪندا. صحيح. ڍڳي يا ٻڪري انهن جون به چوريون ڪيون؟ ٻڪرين جا ولر ڳولياسين. ولر؟ هائو. ها. پوء نه کنيا ڊارسن ۾. ها. پوء دوستن چيو هاڻي هڪڙو ڪوهي ڇڏيون ٻيون نه ڊارسن ڪانه ملي. ها. بابا اوهان جي مرضي آئون ته اوهان جي ونگان. اڇا. چار پنج ڪڍون ها. مون چيو چار پنج ڪڍون ها ڪهڙي خواري هئي. ها. جڪو منهنجو واري کي کڻ. کاٽ هنئي؟ کاٽ جام هنياسين. اڇا. تڏهن ماڻهن جي ملڪيت به هوندي هئي. گهرن ۾ رکندا هئا. گهرن ۾ رکندا هئا. ها ڪو اهڙو کاٽ. اهڙا به ڇا؟ ها. مهاجر جو مون کاٽ ڪيو. ها. تنهن ۾ نٿون هيون، منڊيون هيون سون جون. ها. پوء چور ڦاسي ويا. پويان گهر ٽوڙي ديوار يا. در کان ڪئيمانس. اڇا. ستل هو ٻاهر. ها. هي به وڏي وڏي لئي هئي. هائو هائو. ٺڪا ڪرايومانس. ها. پوء هو ٻيا جيڪي مون سان گڏ هئا نه. ها. انهن چيو ڪپڙو کڻو. مون چيو ڪپڙو نه کڻو ٻڌبائو. ها. پر هنن کنيا. مون چيو بکي اهو ٽڪو سون جو ٻه منڊيون ڏيئي ڇڏيو ٻيا سڀ کڻو اوهين. ها. دوريون ٻوريون اهي کڻو اوهين. ها. چيو ٺيڪ آهي. مون پنهنجي ور ۾ هنيا. مون چيو هاڻ اوهين وڃي اڳتي چڙهو، پئسن منجهان اڌو اڌ ڪريون ٿا، سڀ ڪو پنهنجي منهن چڙهي. ها. مون کي مون چيو دنيا ٿي سڃاڻي. ها. آئون چڙهيس اچي، جڏهن هي چڙهندا آيا پويان آئون به کاڇو پنڌ اڳتي وٽي ۽ مون هٿ ڏنو. کاڻي وارو ان جي تاريخ هئي سائو ڏهين جي سانگهڙ، اهو اڳي سيٽ تي ويٺو هو. ها. آئون چڙهيس مون کي سڃاتو. ها. مون ڪيڏانهن ويو آهين؟ منهنجو يار هتي حاجي دوستلي ۾ ڪم هو، اوڏانهن ويو آهيان. مون چيو هي هاڻ ڳالهه ڦاٽي وئي. ڳالهه ڦاٽي وئي. اچي ميرپور لٿاسين. ڪاڪي پٽ جي اوطاق تي جيڪو هي ادو چوي پيو. اتي هي پچي لٿا. آئون به لٿس. مون چيو هي سامان ڏئي ڇڏ ڪاڪي پٽ کي ۽ هينئر سوناري کي ڏيندو هتي سجدن جو کاٽ لڳي ويو آ. لٺ جي ڄري آ، ٻڌجي ويندو. ها. هي مڙيئي ئي ڪين. ها. هن ته وڃي کاٽ ڏنو، هن کي ويهاري ۽ ائين کڻي پوليس ٻڌ. آ ڪيو. کڻي وڃي سٽي ۾ هنيو. سٽي ۾ هنيو ته سائين ويا چئين بابا هي اسان جا ته پري ڪين. اها خبر پئي کپري وارن کي. اڙي. کپري وارا کنيون چئين گڏ چئين هي هي ته هي ته مال اسان جو. پري اسان جا. کڄي ويا اتي. هاڻي منهنجي پويان وٺ وٺان. آئون تاريخ تي آيس. پوء تاريخ جا مون کي وڌي کڻي ويا اتي. دلاور سان گڏ ڪئي؟ هائو دلاور ويچارو پوء ٿيو. اڇا. ها ها دلاور پوء ٿيو يا قبضن ببضن مان. هي جيڪو هيڏانهن هڪڙو ڀٽي هوندو هيو ڪير هيو؟ ها. اهو ڪاريگر هو. اڇا. ها. انهي جي ڪا ڳالهه. اهو ڪاريگر هو ٽپيري هڻندو هو. ٽپيري. ٽپيري. ٽپيري مطلب نه. معنيٰ جنهن سان سنگت هجي. سنگت جو صوبيدار سان يا ٻيو ڪنهن تي بار رکندو هو ته اهو ڪم هو چئي ٻوڙي هڻي ڇڏيندو هو. اڇا. ٻڌئي؟ ها. پڪي ڪري جڪي پٺن تي ڪونه واري. رام جي ڪڇي واري. اڇا. ها. مڙس هو ئي ڪونه هي ڀتر هو. ڀتر هو. ها. پر ڀڳو. ها. پوء دلاور سان نه ٿي ٺهيو. ها. پوء حضور بيگا صاحب ٻئي وياسين. سڀ ڳالهيون ڇڏي. پوء ويچارو مارجي ويو فوج ماري ڇڏي. هائو. ته اهي اهي مڙس هئا. مون کي حيدرآباد مان ڪڍيائون. چنڙ هو. مون چيو ميرپور جيل ۾ ڇڏيندا. مون کي ڪهڙي خبر ڪئمپ تي کڻي پيا وڃن جهنڊي ماري. ها. اتي هي باريڪون هيون، پکا لڳا پيا، بيل لڳا پيا. لٿاسين ڀلا ڏنڊا ٻڙي ڪڍي چين ڇو هنئي اٿن پير ۾. ها. مون چيو هتي ڪهڙو رواج آهي ڇا؟ چي ڏلها هڪڙو ڪوڏاريو کپي. جهنڊي مري جي ڪئمپ ڏهه دري اها سڏجي ٿي اتي گيدوڙي رهندي هئي اتي اهو بيٺڪ هئي پچاڻ ٻچاڻ ٿيندو هو. وڃي کامي ۾ مون کي هنيائون. مون کي چيو ڏلها کڻ منهنجو منهنجو تارون ڪريل ڏلهو آئون ڪونه کڻان. چي ڪوڏر هڻ. ڪوڏر مون هنيو مون ڏٺو ته چيچ بجا رت ٻڙو. رت ٻڙو. ڦاسائي خبر جي پاڙ وڍو دٻ ڏيا ته ڳن هليو. ها. جمعدار ڀڄندو آيو. چي هي ڳن ڀڄي ڇڏيو اٿئي. مون چيو بابا آئون ڪم ئي ڪونه ٿو ڪريان. اوهين ڄاڻو اوهان جو ڪم. عارف آيو مون ڏي جمعدار. چي يار مون توکي ٽل ڪري ڪڍيو. مون چيو هي ههڙي آئي ۾ هنيو اٿئي اتي ته سينٽر ۾ سولو هو. صحيح. چي ڪجهه ڪونهي رڳي ٿوري ترس ڪر. ڏلها پيا پيا کڻن. تون ٿوري ترس ڪر. مون چيو ٽڪو ڪونه ترس ڪندس. ها. ڪانڀ ٻڌيو ٻٻر هيٺ ويٺو هيان، چائني لڳي پئي آهي. هو ويچارا ڏلهن وارا ڇٽا، هاڻ ويا هنن تڙ ٻڙ ڪيا، وياسين ڪئمپ ۾. ڪنڌ ڪوٺي هو انهيء کي مون اڪر ڪئي، منهنجو خبرون مڙئي گيدوڙا ڏس ڪهڙا وڏا آهن ڀلا. چي يار ڪير چڙهي؟ مون چيو آئون چڙهان ٿو. پوء آئون چڙهي ويس گيدوڙي تي. گيدوڙي تي چڙهي گيدوڙي جون ٽاريون سگهيون آهن. مٿي چوٽي تي ويهي ۽ منهنجو ڀيڄ پاڳار. جنڊي مري آ ماڻهو ٽنڊيلو خاصخيلي اهو ڀڄي آيو هيڏانهن هيڏانهن منهنجو قطعي ڪونه هوس. جمعدار چيو هي وڍيو گيدوڙي مون چيو پار ٿا وڍيو گيدوڙي جي ته پوء آئون ٿو مران پوء خون توهان جي ڪنڌ ۾ ٿو هڻان. پوء هي ميرپور منجهه سپري ڏنڊ گهرايو شيخ هو اهو آيو ٻيو سڀ بند ٿي ويا. بند ڪهڙا بيل لڳي ويا مڙسن کي. آئون گيدوڙي تي ويٺو آهيان. ماڻهو پچي بند تي گڏ ٿيا ته مڙس گيدوڙي تي مڙس لهي ئي ڪونه پيو. پوء ڊپٽي آيو رحيم بادشاهه. مون کي چيائين ڀلا هاڻ تون لهه. مون چيو تون قرآن تي هٿ رک ته بند ڪري نه اماڻي ته لهي اچان. چيائين منهنجو قرآن تي وعدو بند توکي ڪونه ڪندس. پوء آئون لهي آيس. لهي آيس ۽ مون کي بيل لڳو. اتي اهڙا 190 جا ماڻهو، 110 جا ماڻهو، انهن کي 12 مهينا سزا هئي. هن کي پڇيو پڻ هي سزا ڪمائيندؤ ڪهڙي ايندا اٿو 12 مهينا؟ صبح جو انڪاري ڪريو. پنج انهن کي به ٿو ڪرايان انڪاري. ٻوگهي اچي وئي. هليا وياسين سنتر تائين. سپريڊنٽ چيو هي سلو کي ڪڍيو ڪنهن آ؟ چيسين ڊپٽي ڪڍيو آهي عارف جي چوڻ تي. ان جيلر سان ڳالهايائين اسان واري ميرپور خاص واري. چي هن انڪاري ۾ آيو؟ چي نه سائين هن کي پاڻي ڏني تانجهو. مون چيو سائين مون کي مرگهي جو حساب هو پاڻي ڏي موٽو ٻي ڪائي مون کي هنن جهلي ورتو. چي هل اسپتال. آئون وڃي ڍٻ روٽيون کايو پنهنجو اتي ويٺو هوس اسپتال ۾. ٻڌئي هنن تي لٺ جون ڄري ٻارهين مهيني وارن تي. سوڍو ڪاسڪلي سان گهر جو 14 سال سزا سو آيو مون وٽ. مون کي چيائين خبر امڙي هنن کي ته مارائي ڇڏيئي. مون چيو صحيح آهن پڪا ٿين. آئون پنهنجو اتي کايو بيڌا سيڌا ڍٻ روٽيون. ٻه ٽي ڏينهن هوس اتي اسپتال ۾ پوء آئون هليو ويس ڪاري چڪر. اڇا. ڪارو گهوڙو ٻڌل آهي. ڀلا اهو ڪٿي وچ ۾ پڪڙيو هجي. جام. ها. پر هڪڙي هنڌ آئون ائين ئي کٻيون سڄيون هڻيون هليو ويس. اهو ڪيئن؟ اهو ڇا هو ڍينگاڻ ۾ آئون ويٺو هجان. ها. پوليس اچي وئي. ها. حضور بيڪ اسين ويٺا آهيون. ها. اتي ڪبوتريون آيون، پوليس تڏهن ڊينگاڙي ۾ هئي ڪونه. هنئين ئي اوچتي گاڏي لهي وئي. ها. مون وڃي وٽي کنئي. ها. اها ان ڪبوترين واري. مون ڪير آهين منهنجو ڪبوتر هيا. هل حضور بيگ کي جهپيو ۽ آئون نڪتو هليو ويس گهاڻي واري هٽي وٺيو. ها. تڏهن سم هئي ڪونه. ها. منهنجو وڄ وڄ ڪري يان جو سي وٺي اڇليو هليو ويس. پوء صوبيدار چيو ڀيڻ جو چڏا آئون اسين هئاسين هن جي پويان ويو هليو. ها. اهو منظور خاصخيلي صوبيدار هو. ٻڌئي سائين؟ پوء ٻڌي کڻي آيو اٺ ۾ مون کي. منهنجون ٽنگون ٻانهون وڍيون پئي بروهين. ڪڻڇاري موري تي اڃا هڪڙو شھر آهي ٻاجهي. انهيء کي سڄي خبر اٿئي. پوء مون کي کڻي آيا، پوليس پڳي، هو ڪات کڻي آيا، مون چيو سچا بروهي بيوقوف آهن، ٽنگون ٻانهون نه وڍي ڇڏين. مون چيو ڀاء اٺ وانگي ڏيان ٿو راڳ نه ٽنگون ٻانهون ڇو ٿا وڍو. گهوڙي تي چڙهي ۽ وڃي منظور علي خاصخيلي کي ڦلاج ۾ چيائون هل ٻڌ. اٺ جي سچي ڪريو ويٺو آهي. خيرو جمعدار پوء هن حد ۾ وري صوبيدار ٿي آيو شھر منڍ جمڙائو جو هو ڪارو. اهو جمعدار هو تنهن وقت ۾ ڦلاج. گارڙ هنئين پوليس لٿي سڀ ماڻهو بروهي ٻيا سڀ اٿي ويا. آئون پڇيس صوبيدار هٿ چي سائين ماڻهو سڌو سائين. آئون ويهي رهيس. صوبيدار چي سڌي ماڻهو جي لاء مون وٽ عزت آ. اٺ تون ڏيندين ماڻهو ڪونه ٻڌندو. مون چيو سائين هو پريان ڏس ڪات ۽ ڪهاڙا کڻي آيا آهن. توکي ته آندو آهي خدا. مون هنيو آهي زٽ ڪنهن جا اٺ ڪنهن جون ڳالهيون. ويهه گاڏي ۾. الله وارا کڻي هو هليا ويا. وڃي ٿاڻي تي لٿس. صبح جو بروهي ماڻهو آيا مون کي وڙهيو. منظور خاصخيلي ڇوڪرو بسڪوٽ کڻي آيو ۽ چانهه کڻي آيو. اهو نوڪر مون کي چيائين سليمان ڀرڳڙي ڪهڙو آهي؟ مون چيو آئون آهيان. چيائين صاحب چيو اٿئي دماغ کان ڪم وٺ بسڪوٽ ۽ چانهه پي. مون چيو مون دماغ کان ڪم وٺي ڇڏيو آهي بسڪوٽ چانهه صاحب کي وڃي ڏي. مون ڪانه پيتي. ڪو هنن جي روبرو مون کي ڪٺيو. اچي لٺيون وڄايون. پوء سڄڻ شھر کلا ڏني. پوء اهو، پوء ٻه ٽي شھر ٻيا منهنجا دوست، پوء اهي، پوء دينو مري، سرل موري وارو، پوء اهي، پوء منظور خاصخيلي گهرايو ٻه ڏينهن اٺ وٺي ويو. هو منهنجي حالت ڏسيو، سگريٽ، پان، پئسا اهي ڏيو وڃن. آيو مٿان ميرسن سمي جو. مون کي چي ڏي خبر، منهنجو گهوڙو نٿو کولي، آيو هئي منهنجي ملاقات تي، وٺي مري ٺڪا ڪرائيندو گهوڙو ڪاهي وڃيس، آئون هونئن ئي ٻڌو پيو آهيان. صوبيدار جو. صوبيدار جو. اها ذات فلاني ۾ مرين کي به خبر اٿئي. هن هو مولائي ونگار منهنجي وئي. آئون هليو ويس سانگهڙ 110 ۾. اٺ ڪونه مليو ان بروهين کي. ۽ الٽو گهوڙو به ويو صوبيدار. گهوڙو صوبيدار جو ڪاهجي ويو. پوء وٺي بار ٽٽا، بار ٽٽا ته مير سمجهيو هاڻي مري چور به مري آهي. ڀلي ڪاهي وڃي. ها. مري وڃي صوبيدار کي گهوڙو ڏنو هن ٻئي چڱي ها. چي ميرسن به چور آ. ها. پوء ويچاري کي ڊوڙائي ٻڌي آيا پوء چالان ڪونه ڪيو خاصخيلي. اڇا. چي ڇهه مهينا هتي لاڪ ۾ ويهه. پوء ويٺو هوندو هو ملائي. پوء مون ڏي خط لکندو هو. ها. چوندو توهان گهوڙي ڇهه مهينا هتي سزا پيو ڏي. مون چيو پوء پر ڪاٽ به اٿئي فلاڻي. ها. بس ۾ چڙهندا هئاسين. ها. وچان بسون هونديون هيون. ها. مٿي چڙهي ويندا هئاسين. ڏوڙها ننڍا هوندا هئا. چوندا هئاسين هي ڍڳا سولا آهن پٺا رهيو بيٺا آهن ڪاهيو وڃو. هونئن ئي بسن ۾ پيا ويندا جاچ وٺندا ويندا. اڇا. ڪجهه به نه. ها. اهو ساڳيو ڪم ٻڌئي. صحيح. اهڙا به ڪم ڪيا آهن. ٻڌئي. ۽ صوبيدار به ڪٿي ڀلا مليا. پوليس وارن ڪٿان چوريون ڪرايون؟ نه. اڇا. ۽ پوليس وارا مون کي جنهن مهل کڻي ويندا ها ته آئون ڪڏهن به مون ٿاڻي تي نه پئسو ڀريو. ها. مون چيو ڪجهه ڪونه ملندو ڪاغذ ٺاهي. ڪاغذ ٺاهي. راهه گناهه ويهاري ويٺا آهيون. ها. موچڙن مان به ڪجهه ڪونه ملندو. ڪجهه ڪونه پوء مون سان وڙهندا ئي ڪونه. ها. هنن کي خبر هئي ته ڪيترا به موچڙا هڻو پوء ويهاري ڇڏيندا ها. پوء ويٺو هوندو هو. ويٺو هوندو پوء اهو هل ٻارو چا ڀنڀور ۾. ها. ۽ مون پنهنجي چانچ ۾ ماڻهو اهو ئي جيڪو جسم نالا کنيا. ها. تپيدار وارا. ها. اهو ئي ان بس کان سواء اهو ٻيو ڪٿي به ٻيو ڪٿي سنگت جو به نالو نه کنئي. نه ڪڏهن به نه ڀلي اهو کپرا کايون پڇ. ها. ڪو به ماڻهو مون چانچ ۾ نه کنيو. اڇا. معنيٰ ساٿيء جو نالو نه کنئي. نه ڪهڙو ڪم. مٿي تي اچي وئي بس کڻ. ها. ٻڌئي؟ ها. مٿي تي اچي وئي کڻ. کڻ. جي ڀلا هو نٿو کڻي هرون ڀرون ٿو ٻڌائي ته پوء ڀلا ماشاء الله. صحيح. پر هو پنهنجو. جنهن ٻڌايو ان جو به نالو نه کنئي. جنهن ٻڌايو انهي سان آئون وڙهيس به سهي. اڇا. ٺڪا ڪرائيمانس چوڻ تي. ها. دڪان ڀڃي ويوسانس. ها. پوء ماڇي اهڙو منهنجا نالا کنيائين. ها. پوء مون کي پيش ڪيو. ها. پوء صوبيدار مون کي وڙهيو. پوء هن کي چيائين ڪجهه به ڪونه ٿيندئي. جيسين هي اڳڙي تي آيو آهي. تاڪيا وٺي آ شهر مان ته چالان ڪريانس نه ته ڇڏيو ٿو ڏيان. پوء شهر مان ٻه تاڪيا وٺي آيو. پوء مون کي چالان ڪيائين. پوء هي ڪرسي تي ويٺو. پوء جج سان منهنجي تڪرار ٿي. مون چيو هي ڀاڳيو ڪرسي تي ويٺو آهي ڪهڙي سبب سان؟ چي هي ڪجهه اڳڙي تي ٿو هلي ٽنگ ڪا نه ٿو بيهي. ڪيس مون چيو ڪري سگهي ٿو. ٽنگ تي بيهي نه ٿو سگهي. پوء ائين نه هاري اهو ٺڪا جي دشمني ڳنڍي هڪ ڪريو هليو ويس ڪيس مان ڇٽي ويس. ڀلا ڪو پيريء تنهنجو پيرا ڀيٽي ٿي ڪڏهن تنهنجي؟ ٿي. ان ۾ جهليون؟ انهيء منجهه جهليون ميٺو ڪلهي. ها. حرامي پوهو. ها. پير اسان جا هتي مبارڪ اهو ايوب نالو هو ويچارو مري ويو. خاصخيلي هو ڀلو مڙس هو. ها. مهندر ۾ خاصخيلي ۽ منو خاصخيلي ٻير موري وارو. ٻير موري جا خاصخيلي وڏي پٿاري هئي تنهن دور ۾. ها. پوء جڏهن پيرا ڀيٽا هنيائين هنن ڪرائي گوبل جا ڍڳا چٽا وڻي ويا. ها. پيرا ڀيٽ ڪئي ته مون کٻو پير اڳ ۾ هنيو. ها. جهٻ جهٻ نڪتا هليا وياسين. پهرين ٽيهه هجن. جانچي چي بابا هاڻ وري اگهاڙا آڻو. پهرين منهنجو رونجهو حرامي آهي. او ناري ڍوري وارو. اهڙو چو اهڙو رونجهو مون پهرين نه ڏٺو. اڇا. ها سائين. پوء وري پيرا ڀرجي هنن کي پوريو صوبيدار. آئون جمعدار چانگ هجي ان جي ڀر ۾ بيٺس لنبر هو مٽي ويس. بس هل ٿي. وري وچ ۾ آئون کٻي هڻيو هليو ويس. هڻيو هليو ويس ته ڦري وري آئون اچي ويهي رهياسين پيرا ڀيٽ ٿي ويهي رهياسين. ٽيئي پهرين اٿيا. ڀوري اچي ان سپاهي جمعدار چانگ کي جي پير کي ليڪو ڏنو. صوبيدار چيو ته تو چيو سلو ڀروي جو پير پڪو ڪيو اٿئي. چي ها هي پير آ. مير سر نالو هو چانگ جو. هن چيو يا هي ته پير منهنجي کي ليڪو ڏنو اٿئي. صوبيدار چيو منهنجو هي ڄاڻن ئي ڪونه ٿا رڳو هي هل وارو پير ٿا کي وک ۾ ئي ڪونه ٿا ڄاڻن هي. راهه گناهه ٻڌائين ٿا اسان کي مسڪينن کي. صوبيدار مون کي ڇڏي ڏنو. صحيح. مون چيو تون لاکي ۽ واکي ڇڏي ڏي. ڪٿي مون کي ائين نصاب ۾ به ڇڏي ائين به ڏيندا. ٿيو. باقي هي رونجهو. ها. مون گهوڙي ڪاهي هي ميرپور ۾ اچي ٽيشن تي ويهي رهيو. منهنجا پير ويٺو جانچي. ها. آئون اسماعيل ملنگ پنهور پوء ڪڪڙ پئي وڙهايا هتي هتي. ها ها. اهو اسين ٻئي ٽيشن تي وڃون پيا گاڏي ۾ چڙهيو مون چيو چوري هلي ڪريون. ها. ٽيشن تي ويٺا آهيون گاڏي کي اڃا ليٽ آهي. رونجهي کي پٽڪو وائلي جو ٻڌل هو. ها. منهنجي ڀر ۾ ويٺو. آئون وري سگريٽ وٺڻ ويس. سڃاتئي نه تو؟ نه، منهنجو ٽيشن تي ها عام ماڻهو. آئون ٻيڙيون وٺي اچي ويٺي. مون چيو ڀائو تون ڪير آهين؟ منهنجو ادا آئون ڀڳڙي آهيان سليمان منهنجو ڏاڏو آهي. مون چيو تون ڪير آهين؟ چي آئون پيري آهيان، رونجهو ذات جو آهيان ۽ هتي مهينو ٿي ويو آهي هن پيرن جي لاء ويٺو آهيان. پير تنهنجو فلاني گهوڙي ۾ آهي. اڇا. مون چيو مڙس ڀرسان ڀلو آهي 12 مهينا ٿي ويا آهن. ها. هي پهرين جر آهي هي ڪم جهڙو آهي. ها. مون چيو گهوڙي ۾ بلڪل ڪونهي. اڇا. چي بس هاڻ هي پير تنهنجو منهنجي جوء مان چوري ڪري ويندي آئون ٻهراڙي ۾ ئي ڪونهي. اڙي توکي واهه. ڳولي هٿ ڪندس. اهي اٿئي پيري. اهي اٿئي پيري ۽ اهي اٿئي مڙس ماڻهو. ٿوم کي داغ. ها. هي پيري ٿوم کي داغ. ها. هو هڪ انهيء کي منهنجو سلام. اڇا. سائين 12 مهينا ٿي ٽيشن جهلي منهنجو پير رڳو وک ۾ مون به سگريٽ وٺي واريس هن مون کان خبرون ورتيون مون به سچون ڪيون مون گهوڙي مون کولي ها. چي بس هاڻ مون کي تسلي ٿي وئي ته چور مون فلاني جاء جو هو هاڻ آئون وڃان ٿو ڳوٺ انهي جوء ۾ ته چوري ڪري وڃي. اڇا هيء اتي آيو به ان لاء ته اهو پير هيڏانهن جو هو. ها پير هيڏانهن جو. اڇا. پوء انهي ٽيشن تي ويٺو آهي. پوء اسان جي ڦٽي وئي بس. ڀلا ٻي ڪا چوري اهڙي ڪا اهڙو ڪو پيري توکي ڏسڻ ۾. نه ٻيو پيري اهڙو ڪونهي هتي ڪولهي ڀيل اهي سڀ ماڇي ٻاڇي منهنجا پير. ها. ها هل وارو پير کڻندا ها. پير لڪائڻ ٽائيم ڇا ڪهڙا ڇا ڪندا هيا هڪڙو ته توهان اهو پاڻيء ۾ هڻندا هيا ها پاڻي يا ۽ بس ليڪي ۾ واٽ يا ٻيو ڪو ڪا شيء ٻڌندا هيا ڪو. نه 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 ٻڌجون پير اڀراڻو هوندو هيو ۽ جتيء سان هوندو هيو. جتي سان. جتيء سان. پير اڀراڻو ته ڪنڊو لڳي پوي. رات جو ڪهڙي ٽائيم توهان جي چوريء جو يا. 12. 12. 12. ها. ڏسنداسين سيارو آهي ته هڪ. ها. ٿي وئي ته وڄ وڄ. ڀڄ. ۽ گهڻو سياري ۾ ڪندا هيا؟ سياري ۾ به جام ڪندا هيا. ها. سياري ۾ سيء ۾ سڀ ڪو سڪو پيو، بال اولي ۾ ٻڌو پيو. ها. ڪاهيو ويا هليا ويندا هيا. اڇا. پوء ڪوئي ته ڀلوڙ سنگتي اچي ويهي رهندا هئا، ڀنگ ڏي کا. ها. صحيح. ٽيم جي ڳالهه مڙا. ها. هاڻي اهو ٽيم ويو. هاڻي ڀلا چور. هاڻي جو ڪاهيو پيا وڃن موٽر سائيڪل، کڻن پيا قرآن. ها. کڻن پيا ٻڪري، بار ٿيو تنهنجو قرآن جو قسم اسان وٽ آئي. الله. اڙي نانگ کايو ٻڪري کڻيو پيا وڃو. ها. ڏيئي ڇڏيو غريب جي گهر ۾ آهي هڪڙي. غريبن جون ڪيئي چوريون. غريبن جون به ڪيون سي جيڪي نه ٺهيا. اڇا. هائو جيڪي شاهد ٿي ايندا ها اميرن جي پاران. اڇا. باقي رهي ڳالهه ته مون چيو شاهدي نه ڏجانء. ها. ها. چيائين سائين هاڻ آئون هن جي پاڙي ۾ ويٺو آهيان. پوء مون ٺڪا اڇي گڏا لاسڻ کوڙي مانس وڃي کوپڙي ٻڌي مانس. ڪنڀار جي. ڪنڀار جي. ها. پوء فيصلو ٿيو پوء هي ٻڪراني ٻڪراني هي سڀ آيا مون وٽ مون کي چيو ڪنڀار جي گڏا آهي. مون چيو 800 ڀونگ وٺندوسانس وري شاهدي ڏيندو. ها. ڪنڀار چيو مون ته توتي ڀلي شاهدي به ڪونه ڏني تو اجايو. مون چيو توکي سبق ڏئي ڇڏيو. ها. وغيره مون ڏئي ڇڏيو. وغيره هاڻ مون اٿئي. صحيح. بس. راڳ نه اسان کي لوڙائي ته انهيء وري اسين به لوڙائي ٿي ڇڏيون. ۽ ڀاڳي جي گهر ۾ گهڙي ٿو. ها. ته هن جو ڪهڙو ڪم آهي ڌڪ هڻي. توکي چوري ڪرڻي آهي نه. ها. ڪري هليو. صحيح. هڪلون ٿي وڃ ڀڳو وڃو. ڀڄي وڃ. هينئر ته بابا ڀاڳيو جاڳي يا نه جاڳي هڻ بندوق. ڀلا ائين ٿيو جو هڪڙو دفعو ڀاڳيا جاڳيا اوهان ويا پوء وري ضد ۾ انهي ڀاڳيي وٽ آيا. وري ٻه ٽي ڏينهن وچان وجهي پوء. اڇا ايندا آهيو. مهلت ها. اڇا. سوچياسين ڇو جاڳيو. ها. ڇو هڪلون ڪري ڊوڙيو. ها. وري وٿي وجهندا هئاسين. ها. پوء ٿي به ويندي. اڇا. ڀلا اهڙو ڪو اهڙي ڪا چوري جنهن ۾ ڪو ڪنهن جي هاڪ هجي ته ڪو ڪتو ڪنهن جو ڪو. ها. ها. هڪڙي دوست وٽ ويٺو هجائين. ها. ڳالهه ڪيائين ته چوري گهوڙو ڇوڙڻ ئي نٿو ڏئي. اڇا. هن ٻئي همراهه چيو پوء اهو زور به جام لاهي آيا آهن پر کولڻ نٿو ڏئي. ڪتو زور. ڪتو زور آهي. هن کي مون چيو تو وٽ ڪتيون گهڻيون آهن؟ ها. چي ڪتي مون وٽ هڪڙي آهي. ها. پر اٿئي ڪت اٿئي. ها. مون چيو يار رول ڪتي مون کي ڏي. ها. آئون ڪاهي وڃان. ها. چي وجهيس رسو. ها. ڪتي کي ڪاهي م ڪتي ويچاري پويان ئي پويان. ها. وڃي لڳاسين سر زمين تي. ها. سر زمين تي لڳاسين ڪتو هو کولي ڇڏيندو هو. ها. ڪوٽ منجهه. اڇا. ڪتو وٺي جو ان گهٽي مان ڦري اچي مون ڪتي مان هٿ ڪڍيم منهنجو مرون کان پئجي وئي. ها. ڪتي مان هٿ ڪڍيم ڪتو ۽ ڪتي پاڻ ۾. پاڻ ۾ ملي ويا. پاڻ ۾ وڃي مليا. گهوڙو اتي رهيو. گهوڙو اتي رهيو. اسين هن گهٽي مان ڦري مون چيو ڪوٽ ڀڃو ڇڏيو گهوڙو ڪاهيو. ها. پوء اسين ڦري گهٽي کان گهوڙو ڪاهيو هلي وياسين. پوء ڪتو ڄاڻي ته ڪتي ڄاڻي. پوء صبح جو هئي هئي ٿي وئي. هئي هئي ٿي وئي هلي ته پوء گهوڙو ته اسين کڻي وياسين هليا. اڇا. پوء ڳالهه ٿي وئي وڏي. پوء هن دوست جي وٽان ڪتي مون ڪاهي. ها. انهيء تي ماني کڻي مون کي وڏو ڪاريگرين ڀيڻا ڪيڏي ڪرم ڪم ڪري وئين. ها. منهنجو پوء ائين نه ٿئي ٿيو هو اچي ئي ڪونه ها ها، ڪتو اچي ئي اچي نه. چوري ڪرندي ئي ڪونه. ڀلا ڪي مجاج ڪئي؟ مجاج به ڪئي. ها. مجاج اهڙو ڪيم. ها. آئون لکو ڪپري کان گهوڙي مون وٽ هئي آئون اتان چڙهي ويندو هوس پوء. چوريء جي گهوڙي هئي؟ چوري جي هئي. ها. ڪوڙ ماڻهو ڪري. هاڻ سنگتياڻيء سان وڃين پيو ملڻ. وڃان پيو. مجاج رکڻ. رکڻ. هاڪ ٻڌئي. هاڪ ٻڌم ته بوڏو پايو هتي اچي پئي ماڻهو ۽ حضور بيگ مرحوم به ڳالهه ڪئي جي رن ڀلي آهي تڏهن حضور بيگ جون ٻانهون هيون پوء وڍاڻي. ها. ٻه وراڻا ٽي تکا مون ڏنا پر. گهر جي اڳيان گهوڙيء تي. هي معنيٰ ٻني هئي ڀرڳڙي جي. ها. هن جا هاري هئا. ها. آئون هو رستو آهي ٻه سورهين ميل کان ٽپندي ني يڪو رستو آهي هليو ٿو وڃي آراڙي ڀرڳڙي. صحيح. تڏهن اهو ڪچو رستو هو بسون هلنديون هيون. ها. آئون گهوڙي تي چڙهيو آيس صبح عهديدار کي هن چئي ڇڏيو ڀرڳڙي ته سلو ڀرڳڙي کي ٻڌ. ها. ڀرڳڙي به اسان جا 12 نقطا آهيون نه. ها. اسان جا 12 پورا اٿئي ته درياهه ٽپيو هليا وينداسين. ها. جو گهٽ وڌ ٿي وئي ته ڪا ڳالهه ئي ڪونهي اڏي ڪونه ٽپنداسين. اڇا. ٻڌئي سائين. ها هاڻ مٽي ويون ته پوليس کي. اڙي ڀڻيا پوليس مون گهوڙي واري پوئتي. ها. مون چيو وٺان ٿو سورهين ميل وارو اهو ڪچو رڳو ۽ پوٺو. گاڏي مون چيو ويڙهي وٺندي. هاڻ منهنجو اهو ٻني به اها اٿس محبوب جا گهر به اهي آهن. هاڻ اتي ئي موڻن ۾ لاهه. ها. بس مون موڻو گهڙي ويو. گاڏي موڻن ۾ ته لهي نه، اهو رڳو اڏون هيون. ها. يا ته هئي گهوڙي ڪاري جيڪا ائين گڙٻاٽ ڪري لٿي. ها. پويان ٻه فائر ڪيون. ها. آئون ته هليو ويس. صحيح. اتان اچي سڃي موري ٽپي ڏيئي حضور بيگ وٽ. هون. مون کي چيو گهوڙي کي پگهرائي ڇڏيو اٿئي، منهنجو هيڏي اڃا ملاکڙو ٿي ويو. هون. مون کي چيائين يڌا هاڻ ٿئي مشهور گهوڙي وارو. ها. پوء وري مون گهوڙي خانو خاصخيلي وٽ ڇڏي ٻير موڙي. ها. مون چيو هاڻ تون اها بيٺي رهي تو وٽ پئي چري. مهينو ڇڏي آئون بس ۾ چڙهيس. هون. مٿي چڙهي ويس. مون چيو نه هيٺ آئون مٿي چڙهان. هون. يار ڏسان. مٿي چڙهان ته هو ٿلهي تي بيٺي هو. گدي تان اشارو ڪيائين. مون پٽڪو واري منهن پئي. بولو پاتل هجي. ها بولو پاتل هو. اڇا. ٻڌئي؟ قصو ڪٿا آئون به لهي سڪو گهرڳڙي وٽان ۽ مٿان بس آراڙي مان وري آئون به ڇڪ ڊينگار. هو همراهه به اهو به سڌو ڊينگار. آيو مون وٽ. مون کي چيائين يار هي ڪم آهي. مائي سڏي پئي. ۽ تون هل يار ڇوري ڇتو ڪري وڌي آهي. مون چيو مارائي ٿو ٻڌائي ٿو ڇا ٿو ڪري. مون چيو ڪجهه کارايانس. مون چيو هل ملاح وٽ. مڇي مالڪيٽ هئي دڙي تي. هاڻ ٽڍيڪار ۾ نه ڪا مڇي اها گاڏن تي کڻيو اچن. ڏس ته ملاح کي مون چيو تنهنجي گهوڙي تي ته الاهي ماڻهو سنڀريا وتن پر مون چيو ملاح آهي پرديسي نه کول. مڙيا اسان کي ڪا سنگت ۾ ڪا مڇي ڪا مڇي ڪونه ٿو کارائين. چيس تو ڪڏهن آئين؟ مون چيو ڪرڙو اهو جيڪو آهي وڍي ٽڪي هن کي ڏي. اهو ڪرڙو هن وڍي ٽڪي مون وجهي ڏنائين. پوء ٻڌائي ٿئي ٿو. ضياء الدين پٺاڻ ان جو هو ڪپڙي جو دڪان. ها. آيس انهي وٽ منهنجو هڪڙو ٽوال ڏي هن کي. ٽوال پوء ڏنائين. هو وري کمي هڪڙي هئي. جي ٻن ڌوپن کان پوء ليرون ٿي وڃي بوسڪي ڪلر تي. اها به وٺي ڏنم. وٺي هن کي مون کي چئي سانچي ضرور اچ چئي. مون چيو تون هل. هاڻ مون وٽ ٽڪو ئي ڪونه هجي. منهنجو الله جي اڳتي ڇا ٿئي. ڏرنگو ميگهاڙ هو انهي وٽ ويس. مون چيو ڍڳي ملي؟ چئي يار ايوب شر ڍڳي ڏئي ئي نٿو. مون چيو آئون وٺندس ايڏا پئسا ڏي. 600 هن بڙ اهو کولي پيتي جو ڍڪ مون کي ڳڻي ڏنو. مون وڌا کيسي ۾ هاڻ آئون مور بنجي ويس. ڦوٽا به ورتم، ڪو مٺا پان ورتم هن جي لاء، ريڊ اينڊ وائيٽ جا سگريٽ به ورتم، ٻيا ڏهين ڏهين جا کليا به ڪرايم. منهنجو متان هنن جي ڦري آهي، مون چيو هو ٻار ٻچا هجن ڏهه ڏهه روپيا هنن کي به هڻان. هاڻ اهي ڪم پڪا ڪري ۽ ڪيلون تڏهن ليڪن واري نڪتي هئي جو هي قميص لاهه ته پئسا ڪري وڃن. وٺي ڇڪيم زبان واري ٻوري ٽپي ويس. سڌو ويس رهندو هو جو مائٽ هو. هينئر ويچارو پنگري ۽ سهرو به ان جو اتي آ. اتي وڃي رهيو. سڌو انهيء وٽ وڃي. مون چيو ماني کايون پاڻ هلي پٿوري مان مينهون کوليون. مون چيو نه مون کي ۽ منهنجي محبوب سان ملڻ. ملڻ جو جام آهي هل. مون کي چيائين مارائي ڇڏيندين. مون چيو تون ڀڙوو نه ٿي. پوء مون اهو پستول ڏي مون کي ته آئون وڃان ٿو. هن پستول چار ڪارتوس هن ڏنا ۽ ڪهاڙي مون کنئي هن کي ڪجهه گار گند ڪيم هي پويان لڳي پيو. وياسين اتي اتي کما ۽ ليون هيون هاڻ ته پوٺا ٿي ويا آهن. ليون هيون انهن ۾ ويهاري هن کي منهنجو خبرون مڙي گيا جيسين هڪل نه ٿئي هوڳاهه نه ٿئي جيسين تائين چرچئي نه ۽ هي جيڪو ايندو مون کي وٺڻ انهي کي به خبر نه پئي تون هن ڪنڊ ۾ ڏيٺاري نه ڏجان ڏيکاري نه ڏجان جيسين هي سلفي هٿ ۾ آيس، کنگهندو اچي. آئون اٿيس، چي هلي آ. مون چيو هلو. اڳتي وڃي مون پستول ڀريو. مون وڃي ڏي خبر چار هي ڇا ٿو ڪرين؟ مون چيو اڻيهه ويهه هوندي، مهينو دارو جي ڌپ اوهان جي گهر مان ڪانه نڪرندي. چيائين نه اڙي آئون تنهنجو خير خواهه آهيان يار. هي کلي ويندو منهنجو ڪونه کلندو. ويس اتي گهر ۾ داخل ٿيس. پيار جون هو نالو هوس. مون ٻه ٽي ٻه ٽي روپيا هن جي ٻارن کي ڏنا. پويان ٻاهران ڪنڍو ڏنئي، مون چونري منجهان گهٽي ٺاهي. منهنجو اهو عقل هوڙي چئي هتان نڪران ته سهي. اندران پوريل ڪٿي نڪري سگهندس. پنهنجي گهٽي ٻٽي ٺاهي منهنجو پيهي جو رڳو ٽپ ڏنم ڪائن ۾ هٿ پيو هن پاسي هليو ويس. آئون ائين ڪري وريو گانگهي مان پيو ڏسان. جيسين هن جو مڙس آيو. چيائون وڃان ٿو پاڻي جي واري تي ۽ رهي ڳالهه اها وڃي سلو ڀرڳڙي ڦري پيو متان ڪو ڍور نه کولي. آئون ٻڌان پيو. مون چيو اڙي بدخواهي ڪونهي. ڇا چاڙهيو اٿئي ڪاڪا چئي مڇي. چي مڇي ڏي ته آئون ماني کائي وڃان ٿو پاڻي تي. پر هوشيار سمجهين. چي ڇٽي. هو هئي مون کي پڪ ٿي لالٽن جي بتي هئي. ڀاڄي وٺي هو ته ويو هليو. هي آئي. چي ڪٿي آهي؟ چي اندر آهي. هي اچي کٽ تي ويٺي. واهه. مون سگريٽ دکائي ڏنو. منهنجي دکائي دشمن کي ڏجي ٿو. مون چيو پاڻ پي. اڇا تو سگريٽ دکائي ڏنو چي دکائي دشمن کي ڏبو. دشمن کي ڏي. مون چيو پوء تون پاڻ پي. چي هي ماچيس جي سگريٽ. هي پان. چي پان آئون کايان ڪانه ٿي. مون چيو اڄ کاء. هن کي ڀاڪر وجهي گوڏي تي مون هن کي ڳراٽي ڏني. مون چيو کٽ کي ڇڏ ٽپڙ ٿا وڇيريون هيٺ. اهو بڊ ۾ سوڙون پيل هيون نه. اهو وڇيري تڏي تي ۽ مون هاڻ لهي آ. آئون لٿس. مون قميض لاٿي ته پئسا منهنجا اتي ڪري پيا هنڌ ۾. قميض مون وري پيهي تي رکي، ٽوال جي گوڏ ٻڌم، ٻڌي ڪانچ اتي رکي. هن پئسا چونڊي ويهاڻي هيٺ رکي ڇڏيا. ۽ مون جاچيو، مون چيو کڻي ٿي ته پوء ياري ڪونه ٿو رکانس. جي ڀلا نٿي کڻي سڀ واپس ٿي ڏي ته پوء ياري آهي. نه ته جهٽ اونهين هڻيون وڃان پيو. ابا پئسا سيرانديء هيٺ رکي ڇڏي. وٺي ٿوري ڳٺ ڪار جيڪا ٿيندي آهي اها ٿي. وري ڀاڪر وجهي اسين هي ٿي وياسين. هڪ ٿي هڪ ٿي وياسين. پوء ڪچهري اسان جي وي وي آء پي ٿي، وري ٻيو چڪر ٿيو. ڪچهري اهڙي ڪئي جو هلو ٻاروچا ڀنڀور. اهي پئسا ڏنئي پيا واپس. پوء جڏهن آئون هن کان موڪلايو، مون کي چيائين هاڻ هي ڀڙوو وچ ۾ ڪونه اٿئي. هي ٻٻر ڏسين پيو نه، اتي آئون ڏگر ڇڏي وڃان، تون چئجين هڪڙو چڪر آيو. ٻيو ڏگر ڇڏي وڃان، تون چئجين ٻيو چڪر آيو. جيسين وڃي سج اڀرئي. منهنجي وڏي مهرباني اهي ٿيا اسان جا انجام. اڇا. پوء. پوء قصو هلندو رهيو. پوء قصو ڇا، آئون ڳڇيس، ڪپڙا پاتم، هن مون کان موڪلايو، مون کي چيائين هي ويهاڻي ته پئسا پيا اهي ڪڍي ڏنائين، مون کي چيائين هي پئسا تنهنجا ڪري ويا آهن، هي کيسي ۾ وجهه. مون چيس تون به ڪجهه کڻ، چيائين نه آئون ڪونه کڻندس، ڦٽيون چونڊيان پئي، توکي کپن ته ڏيان. ڏس نه اهي هيون ياريون. ها. هينئر ته چوندي آهيان ڪلو چوندي کنڊ جو وٺي ڏي، پوء ريشمي ڪپڙا وٺي ڏي، پوء هيئن ڪر، پوء هيئن ڪر. ها. پوء ٻيڙي ٻوڙي ڇڏيندي. ها. ڀلا اهڙي ڪا بي وفائي ٿي؟ ٿي. ها. هتي ميرپورخاص ۾. ها. بانا نالو هوس. ها. وڏي سيٽ اي لمبر جي هئي. ها. پاڻ به مور هئي. اڇا. مشڪي ڪلر تي هئي. ها. مور هئي. ها. چوانس ياري رکي. ها. چڻا هن کي کارايو ڇڏيان، هي به مون کي چڻا کارايو ڇڏي. تاريخون ملن، مون چيو هاڻي هن تاريخ تي ضرور چوندس. اها تاريخ آئي، مون چيو رات مون بنا تون قسم کڻ، چي ٻڌاء منهنجو ڪم تو ۾ پئي ويو آهي. ڪلمو ڀر، چي لا اله محمد رسول الله حڪم تنهنجو. مون چيو رات آئون سڄي رات خواب ۾ توسان وڙهيو آهيان. تو مون کي تريون هنيون آهن، گار گند ڪئي اٿئي. مون چيو بس ماري ڇڏ پر مون سان ياري رک. اهو وڙهندي وڙهندي هينئر توکي اچي چيو اٿم. هاڻ تنهنجي مرضي آهي. چيائين ياري منهنجي ۾ رکڻ ۾ وڏا حساب ڪتاب اٿئي. پهرين تون منهنجو بل ڪونه ڀري سگهندين. منهنجو بلڪل ڀري بل تنهنجو نه ڀريان ته پوء نه رکجئين مون سان ياري. آئون بلو مهڪاري ڪسر سڙي جو هجي بابو ڳوٺ کان بس ۾ چڙهيو پيو آهيان ڇيلا ڇلن وارا مون ڏٺا ڀت تي پٺا ڪڍيو بيٺا اڳتي لهي چانداڻين ۾ منهنجو هل ته بڻائي اهي پنج ڇيلا آهن کايون هلي اهي پوء ٽليون ڇيلن جون ڪڍي اهي ڇيلا پنج ئي سڃي موري ٽپائي سهراب مري کي وڃي ڏناسين. هن وڃي ٽنڊي الهيار جي پڙي کي پتي وچئون پئسا ملي ويا. بلو کي به چيس توکي آئون هي ٿو ڏيان، هي اڳتي مون کي بل ڀرڻو آ. مون اچي ڪنڍو کڙڪايو. نڪري آئي ٻاهر. مون چيو حڪم ڪر. چي ٽانگو گهراء. گهرايوسين ٽانگو. پراڻي مارڪيٽ ميرپور خاص واري. هميرو ميگهاڙ اسان چورن جا ڪپڙا سبندو هو. انهي گلي ۾ اچي لٿاسين. دڪان تي چڙهي. هو ڪپڙو پئي ڪڍائي، هو ڪپڙو پئي ڪڍائي. تڏهن ڪپڙو به سولو ملندو هو. ته به جو توکي وڻي اها ڳالهه ڪر، پڇ نه ته گهڙي وال ٿو ڏي. اڙي واهه! جو پڇ نه. ها. هن چيو هي ڪپڙو مون کي کپي. ڇهه ميٽر اڀو ورتائين. ڦڙين واري اجرڪ ورتائين. مون کي چي بل ڏيس. منهنجا ابا گهڻا توکي ڏيان؟ چي هزار رپيا. کڻ. وياسين وري دڪان تي. چي اڍائي ڪلو ڊالٽا ڏي. هينئر ته جوڻس يا پاء ٿو وٺي ته به جهليو پيو آ. اڍائي ڪلو ڊالٽا ورتائين، کنڊ ورتائين، ڀاڄيون ورتائين، ڀتيون ورتائين، چڙهياسين ٽاگي ۾. آياسين گهر هن جي. مون کي هن مٺيون ڏيڻ ڏنيون. اڇا. اڇا. مون کي سڀان سانجهي اچڻي. مون کي هڪڙي خبر جو ڪو يار آهي کاڻ جو. اهو ان کڻي انهي گهٽي ۾ اچي ڍڳا گاڏين کي گاهه ڏيئي. ويٺو. هو اندر ويٺو. اڙي. هو به اندر. آئون به وڃان پيو اتي. ها. مون وڃي ڪنڍو کڙڪايو. هم. اٽي جا هٿ ڀريل. مون کي چي وڃ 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 مون ته مهمان ويٺا آهن. در هن اندران ڪنڍو بند ڪيو. ٿورو پد وڃي. هاڻي اهو اٺين جو ٽيم آ. هي ميرپور کان ته هاڻ وڌي اٿئي. مير سليمان کان پوء اهي باغ هوندا ها. ٻڌئي باغ جهنگ اهي هوندا ها. لڳا ٻئي ٿو کولي. مون چيو هاڻي اهو مهمان ڀلي. ها. ڍڳا مون کوليا پير وڃائي ٽالپرن جي گهرن کان ڦيري مون ڍڳا اچي هتي ٻڌي ڇڏيا چڍڙ وٽ. ها. ٻڌئي؟ ها. ڍڳا پڪا ڪري ٻڌي ڇڏيم ٺهيو. مٿان اچي وئي تاريخ هنن وري وڃي ٻڌايا ٽالپر. ها. ٽالپر هي ويٺا آهن نه ميرپور کان اوريان انهن کي وڃي ٻڌائين. هنن کي ڇڏائي ويو. هاڻ هي وائري ٿي وئي. مٿان اچي وئي تاريخ. هاڻ ٿي منهنجي ڦٽئي. ها. وڃي لڳس تاريخ تي هي به تاريخ تي. مون کي ڏاڍا بسڪوٽ به ويو. ڊٻر روٽيون کارائي. مون کي جي خبر هئي نه ڀلا انهي رات ڍڳا به چوري ٿي ويا. کولي ڪو ويا نه. ڍڳا ڏي. ها. منهنجو مون سان گڏ بس ۾ چڙهه. ڍڳا ته اڏيان ٿو. ها. منهنجو بس ۾ چڙهي پئي کڻي وڃي سڃي اوطاق تي ڪچهري ڪندس. ها. ته پوء ڪر هٿ ڍڳا ڏئي ڇڏي مون سان. صحيح. ان جي چاند انسپيڪٽر شاهي واري وٽ ٿي وڃو ڏڪرائي. اڙي بس. چي ڍڳا سين سلو ڀري لڪائي. ٽانگو ڀرجي پوليس جو آيو. ها. مون کي کڻي ويا ٽائون ٿاڻي. اندر مهه به چور ٻڌا پيا هجن. ها. مون کي لاڪ به ڪيائون. علي محمد بري، ارباب بري مون کان پڇيو، منهنجو هتي فريادي ڪير آيو؟ چي تيڏي گهڙي ٻڌل هئي، آئي هئي هتي. اها ڪيس ڪري وئي ٿي. جيسين ڏٺم ته اچي وئي. چاند سپاهيء جو ڪڍي اچ. وڙهن ته مون سان ڪونه پيا نه. وٺي آيئي ڪرسي تي هين ٽنگ کي هين اچي ڪري. آئون جوابدار. چاند چيو هن جا ڍڳا منهنجو پڇين کان تو وٽ ڍڳا آيا ڪٿان؟ جي هن جا ڍڳا مون ڪايا. مون چيو سائين ڳالهيون وڻ توسان سڌيون. مون کان هن گهڻي ئي ڦريو مون کي. مون هنئي ٺلهي. پر بل تي ڪانه چڙهي ڀاڳ ڀلا آهن. نه ڪو ڍڳو نه ڪو ٻڳو. سپاهيء جي لاکو ڪري شام جي ٽيم ڪان خاني کي يامين کي دڌ جي نشي ۾ ۽ ٻه ٽي سپاهي آئون ويٺس ڏسي هي آيو اندر اندر اچي آيو ڳالهايائين چانس سان چي سلو ڀروي چي رماٽ ورتو پيو ڍڳن جو سلو سان وڙهجئين نه وڙهندي ڪجهه ڪونه ٿئي. هن رن وٽ آيا ڍڳا ڪٿان؟ ڏسي هي آيو مون کي هٿ ڪري هڻي کنيائون گاڏي. بروهي هوٽل کائڻ وارو بچيوسين. اتي به اسان ڳالهايو جام. مون کي چيائين ان جمعدار کي ٿو چئي. چي حيدرآباد جي ڳالهه ياد اٿئي؟ مون کي چور چوري ڪونه ڏني پوء مون ماري درياهه ۾ لوڙهي ڇڏيو. مون چيو اوڏي هي هو درياهه، هي آهي جمڙائو. ها. کائڻ وارو، تون انهيء ۾ لوڙهي ڇڏ ٿي. ٿوري اڳتي هليو. مون چيس، کائڻ اڃا گهڻو پنڌ. چي، تون هيڏانهن آيو ئي ڪونه آهين. منهنجو نه، آئون هيڏانهن آيو ئي ڪونه. کڻي وڃان ته ڪنڊا لڳا پيا آهن. لال خان مري ٻڌو پيو هجي، شينهن مري ٻڌو پيو هجي، لاکبو. اڳيان قلعو، پويان ٻه قلعا. ڊڊن کي اڇا جون بغاليون لڳل. وڃي لاٿم. مون هي قلعا ڏسي ڇڏ. سوچي ويچاري پوء اچ. لاڪ به ڪريو سالي. آئون وڃان ٿي مري هين ٿيا پيا آهن. آئون اندر سگريٽ مون هن کان گهريو منهنجو سگريٽ ڏيو مون کي. سگريٽ نه ٿو اڳيان ڪڍي مون کي ڏيو سگريٽ. جيسين علي محمد مري سگريٽ به اماڻيا ۽ چانهه به مون ڏي اماڻي. ٻاهر گهڙيو منهنجو هي ڪنهن اماڻيا جي علي مرد علي محمد مري. ڦڙتائي انهي اماڻيا اٿئي. منهنجو ملان ڪاتي نه جي ڳالهه مٿي ٿي پئي آ مون سان. ۽ هي ٻاهر ڪرسي رکيو ويٺي آ. سپاهي مون کي ڪڍي آيا. پويان واڌ ٻڌي ڇتو ڪري اڳيان هٿ ڪڙي ڇڪي هن پڄلي ۾ ٻڌائون. ڪانچ منهنجي لاهي يامين ڪان کڻي سچو پتر وڏو ڳن پيل جيڪو هي ڦٽي ۾ مشن ٿي وهي اهو کڻي اچي بيٺو. ڦوهارو ڏئي ڇيهه ڪيائين، پاڻي آئي. منهن هين ڪري هين ڪيو. مون چيو، يامين صاحب، چور سان پيو وڙهين جي چوڻ تي. ڪجهه ڪونه ٿيندئي. ايترو مون چيو. وڙهي هين سچي پتر کي اڇلي ۽ چئي هن کي ڪڍي اچو. وري منهنجو اڳيان جون پڇا نڪتيون، هاڻ آئون ڪانچ گيليندو آهيان. مون ڏٺو هو جيڪي سهڻيون ويٺيون هيون نه دري منجهه، انهن دري کولي ڇڏي. هئي هئي. باقي هو ته هونئن آئون هن جو جوابدار هوس. ها. يامين مون کي چيو، ڪانچ نه ٿو پائين. مون چيو، تون وڙهي مون سان ڇيهه ڪر. مون کي پڙيون پارائيندي دهل وڄائي ڇڏيندوسئين شهر ۾. ها. ابا انهيء مهل منهنجا پير ٻڌجي ويا ڪرسي تي. پير منهنجو ڀڳل هو هي سنٽر ۾. مون پير ڏيڍو ڏنو. منهنجو ٻار هن تي ڪري شراب پي ٻيو نه پير ڀڃي ڇڏي هن تي ٿورو ڌڪ ٿورو گهٽ لڳي. سپاهي مون کي هتي هٿ وڌو پوء هتي لت ڏنائين. کچ ۾ منهنجو هٿ پئي ويو. مون چيو سپاهي صاحب ڇاتي تي ڇو ٿو لت ڏين؟ لت لاهه وڙهي ڀلي ئي ڪانه کڻي. اچي مون کي ٽچڪا ڪڍائين. ٽچڪا ڪڍائي جنهن مهل ڇيهه ڪيائين، مون چيو هو مايون ويچاريون منهنجي باري ۾ هن کي چئين پيون ناڪي بي مڙس مارائين. مون هنن ڏي نهاري ۽ وري جامي ڏي نهاري. مون کي چيائين ڍڳا تو وٽ ڪونهي؟ مون چيو ڍڳا مون وٽ ڪونهي. هن وٽ ڍڳا آيا ڪٿان؟ مون چيو ياد رکي ڇڏ، جي هجن ها نه ته به ڪونه ڏئين ها. مون کي کڻي وڃي لاڪ ۾ ڇڏيو. واهه ري علي محمد مري واهه. قائم خاني هجي، ان جو بنگلو ٿاڻي کان ٻاهر هجي. رنبو کڻي ٺڪا ڪرايائين. قائم خاني بابا ايس پي سان ڳالهائي ويو. چي يامين قائم خاني آيو آهي ته چوريون بند ڪرائي پيو يا مان هن کي اعلان ڏيو پيو ماري ۽ ڪٽي ۽ تنهن کان پوء منهنجي ڪڏهن ٻار چوري نه ٿي آهي ڪوٽ ڀڃي ڍڳا منهنجا جا يامين قائم خاني ڳالهائي ڇڏيا. ڦرينگن جا ڪڙڪا آئون لاڪب ۾ رنون ويون. ڪو نه گڏيو ڪنهن کي. اڇا. جامين آيو مون وٽ مون کي چيس هٿ ڪڙي مون کي هنيو کڻي آيا مون کي سڌو لاک پتي. جامين کي چيو هن چاند انسپيڪٽر چي وڙهي جھڳا ورتئي؟ منهنجو ته رماٽ ورتل هو ڍڳن جو وٺي ويا مون کي اتي رماٽ واري جاء تي. منهنجي هي بيگناهه مون سان هي وڙهيو آ. هاڻي مون کي 110 ۾ هن ۾ هن خنجر ۾ ٿو چالان ڪري، آئون ڪونه وٺندس ڪيس. جج چيو. وري آنري ماجيٽيٽ وٽ ويو هو انهي وٽ. انهي اهو ڪيس منهنجو ورتو خنجر وارو. آئون هليو ويس نڪرجو. ڀلا ڪا وفادار اهڙي جيڪا سوير ڳالهه ڪئي؟ اها آهي هڪڙي. ها اهو ڪيئن؟ ماتلي واري. ها. انهيء مون سان ڦٽيون به گڏ چنڊيون پيم، جتي آئون رهيس پئي. اڇا. ۽ مون کان ڪڏهن پئسو ڪونه گهريو. اڇا. اڄ به اها حياتي آهي. ها. ٽنڊي باگي ۾ هن جو ڳوٺ آ. پوء انهيء سان اڃا به سنگت آهي. منهنجي سنگت آهي. هاڻي ويچاري هڙٻاٺيون ڀونگا نڪري ويون. ها. مون شادي ڪئي ته مٺائي ٻٺائي وٺي آئي. اڇا. ها. نه هو جيڪا بس واري ڳالهه ڪئي. اها انهيء بس واري ڳالهه ٻڌائين پيو اهو نه. ڪيئن؟ اهو معنيٰ آئون اتان چڙهيو پيو آهيان ته هنن چيو ته مٽ بس جي هيٺان هن فوج ٻين کي چيو. هن رينجرس وارن چيو. ها. صنعتي ڪارڊ ڪونه هو نه. تنهنجي سنگتياڻي بس ۾ مٿان بس ويٺي ۾ هجي. مٿي ويٺي هجي آئون هيٺ هن ويچاري 20 روپئي جي مٺائي ٻڌي ڇڏي. ها ته بچائي. بچائيس. ها. هاڻي مون وٽ شناختي ڪارڊ هو ڪونه. ها. مون وٺي ولي سڏ ڪيا، منهنجو بچايان. ها. جي نه ته پوء هتي منهنجو ماري ڇڏيندا، هيٺان آئون گلر وانگان سنگ تياڻي مٿان، هيٺان تون جيڪا مٽين ته معنيٰ ڀيد. ڳالهه ويندي هلي، مت منظور ڪجان. ها. ٽي چار هن مٽايا. ها. مون کي جهرتي ڏنو پنٿرو ته منهنجي کيسي پوجي هٿ ۾ جهليو. اهو سرمو گول هو نه، ٽڪ ٿوري لڳل هئي. اس ۾ ڪيا هن کي خبر پئي ته هي ڪو انڊيا ۾ وائرليس ٿو ڪري، فوجي چريا آهن نه. مون چيو سائين ايسي ڪوئي بات نهين، اي سرما هي، اي سنت هي، رسول الله ڪي سنت هي، اک ۾ ڊالتا هون، اي بات ڪوئي بات نهين. اڇا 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 ايڪ پاسي هو جا. ها. اڙي منهنجو ڏس ڪيڏو ٿو فوجي صوبيدار ته ڪونه ڇڏي ها. ها. هي ته ڀڙدا ڏس ڪيڏا اچن ڇڏي. آئون سولو ٿي بيهي رهيس. بابا چڙهو، چڙهو مٿي. واهه. منهنجو واهه منهنجا مالڪ واهه واهه جو سر ۾ ڇڏايو ٻيو ڌڙي ڇڏايو مٿي. گهڻيون زندگي ۾ مجاجائڻيون رکيو. الهي ڌوڙ پاتم يار. ها. ايمان سان. ها. هاڻ ٻچڙا ٿي ويا ماٺ ڪري ويهي رهيس. اڇا. ايمان سان. هاڻ آئون چڱي کاڇو دوست ڀلو. ها. هي جيڪي هاڻي هي چور پيدا ٿيا آهن. پاڻ نه وڃون نه اچون. صحيح. تو جهڙو ڏاڙهيون ههڙيون ڏاڙهيون انهن وٽ وڃون ڪچهريون ڪريون. صحيح. باقي اهي ڳالهه جبل مٿي ليون اڳڙيون ڳالهيون ويون. خوش هجان آباد. ايمان سان توبه تائب ٿي وياسين. ايمان سان الله کان هاڻ ڊڄجي. غلطين جي معافي وٺجي ته مولا معافي ڏي مديني وارو مير ڪري. مون کي اهڙي ماڻهو مون کي چيو مون کي چيو توکي آئون عمري تي اماڻيان ٿو. منهنجو منهنجو پوء ته وڏي ڳالهه ٿو ڪريو ڇڏين. مون کي ڪو نه اماڻي رڳي ڳالهه ڪري ڇڏين ٻيا کڻي هليو. منهنجو ڪڏهن نه ڪڏهن ويندس. ها گهرائي ايندا هليو ويندس. اڳي ماڻهو پنڌ ويندا ها. ۽ اهو دور منهنجو هجي ها ته آئون پنڌ ئي هليو وڃان ها. پر هت پويان چوريون ڪير ڪري ها. چوريون ڪير ڪري ها. حرام خوريون ڪير ڪري ها. حرام جي ته هڏي خراب آهي نه. ها. بسم الله جي ته ماني به ڀلي آ. بسم الله جو بصر واري پتي به ڀلي آ. ها. حقيقت ته اهي.